ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم قېرىنداشلار، ئېكرانلىرىدىكى ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلار مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا جون بايدېن ھاكىمىيىتىنىڭكى خىتاي سىياسىتى، شۇنداقلا خىتاينىڭكى بۇنىڭغا بىلدۈرىدىغان ئىنكاسلىرى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. پروگراممىمىزنىڭكى قىممەتلىك مېھمانلىرى بولسا، ئامېرىكىدا ياشايدىغان ئادۋوكات نۇرى تۈركەل ئەپەندىم بىلەن ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم. مېھمانلار، خوش كەلدىڭلار. خوش بولدۇق. خوش بولدۇق، سىزگە رەھمەت. جون بايدېن مۇشۇ ئاينىڭ 20-كۈنى قەسەم بېرىپ، ۋەزىپە ئۆتكۈزۈلۈپ، ئامېرىكىنىڭكى 46-نۆۋەتلىك پىرېزىدېنتى بولدى. ئۇ ھاكىمىيەت بېشىغا كېلىپلا، كىلىمات ئۆزگىرىشى، كۆچمەنلەر مەسىلىسى، پارىژ كىلىمات ئەھدىنامىسى قاتارلىق 30دەك قارارنامىغا ئىمزا قويغانلىقى بىلدۈرۈلدى. ئۇ ئامېرىكا تارىخىدا ھاكىمىيەت بېشىغا كېلىپلا، قارارنامىغا ئەڭ كۆپ ئىمزا قويغان پىرېزىدېنت ھېسابلىنىدىكەن. بىلدۈرۈلۈشىچە، ئۇنىڭكى خىزمەت ئۈستىلىدە ياكى كۈن تەرتىپىدە مۇنداق چوڭ مەسىلىلەرنىڭ بارلىقى بىلدۈرۈلدى. بىرىنچىسى، ئامېرىكىنىڭ ئىقتىسادىي ۋە جانلاندۇرۇش پروگراممىلىرى، ئىككىنچىسى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت، ئۈچىنچىسى، ئامېرىكىدا ئەۋجىگە چىقىۋاتقان قۇتۇپلىشىش، ئوڭچى رادىكال ۋە ئىرقچىلىق ھادىسىلىرى، تۆتىنچىسى، كۆچمەنلەر ھادىسىسى، بەشىنچىسى، خىتاي ۋىرۇسىغا قارشى خىزمەتلەر، ئالتىنچىسى، خەلقئارا ئىتتىپاق، يەنى ياۋروپا ئىتتىپاقىغا ئوخشاش ئىتتىپاقداش كۈچلەر بىلەن بولغان مۇناسىۋەتنى تېخىمۇ كۈچەيتىش، يەتتىنچىسى، باج مەسىلىسى قاتارلىقلار. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بىزگە يېقىندىن مۇناسىۋەتلىك بولغان ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىنى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. نۇرى ئەپەندىم، ئالدى بىلەن سىز بىلەن باشلىساق، جون بايدېن ھۆكۈمىتىنىڭكى خىتاي سىياسىتى قانداقراق بولۇشى مۇمكىن؟ ئۇنىڭ قولىدا قانداق كوزۇرلار بار؟ جون بايدېننىڭكى خىتاي سىياسىتى ترامپنىڭ خىتاي سىياسىتىدىن پەرقلىق بولىدۇ دەپ ئويلامسىز؟ ئالدى بىلەن كۆرۈرمەنلەرگە ۋاشىنگتوندىن سالام يوللايمەن. پروگراممىغا تەكلىپ قىلغىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. مەن بۈگۈنكى بۇ سۆھبەتتە شەخسىي نامىمدا قوشۇلۇۋاتىمەن. شەخسىي نامىم بىلەن پىكىر بايان قىلماقچى. شۇڭا ھېلىقى بۇ جەھەتتىن چۈشەنچىنىڭ ئېنىق بولسىكەن دەپ ئۈمىد قىلىمەن. ئەمدى بۇ ئىككى ھۆكۈمەتنىڭكى خىتاي سىياسىتىگە باھا بېرىش ئۈچۈن سەھنىدە كىملەر ئولتۇرىدۇ، ئولتۇرغان دېگەنگە قاراش بىرئاز زۆرۈر. 41-بۇش ۋاقتىدىن تارتىپ ھازىرغا قەدەر، 41-ئامېرىكا پىرېزىدېنتى جورج بۇشتىن تارتىپ ھازىرغا قەدەر قارايدىغان بولساق، مۇشۇ ئامېرىكىنىڭكى پىرېزىدېنت بولغانلارنىڭ تاشقى سىياسەت، دۆلەت بىخەتەرلىك ۋە ئىستىخبارات جەھەتتىن، ئاساسىي جەھەتتىن جو بايدېن قەدەر ئارىلىقتىكىسىنىڭ ھېچبىرىسىنىڭ تەجرىبىسى يوق. مەسىلەن، كلىنتوننى دېسەك، ئۇمۇ شۇنداق. ئۇنىڭدىن كېيىنكى جورج بۇشنىڭ ئوغلى، 43-پىرېزىدېنتمۇ شۇنداق، 44-ئوبامامۇ شۇنداق، ترامپمۇ شۇنداق. بۇلارنىڭ ھېچبىرىسىنىڭكى بىۋاسىتە دۆلەت بىخەتەرلىك، تاشقى سىياسەت نېمىسى يوق. ئەمدى 41-پىرېزىدېنت ئۆز ۋاقتىدا CIAنىڭ دىرېكتورى بولغان ۋە خىتايغا ئامېرىكىنىڭ باش ئەلچىسى بولغان ئادەم. ئەمدى ھازىرقى دەۋرگە كەلسەك، بۇ جو بايدېن ھېسابتا 29 ياش ۋاقتىدىن تارتىپ ھېسابلىساق، ھازىر 78 ياشقا كىرگەن بولسا، شۇ 49 يىل ھاياتىنى سىياسىي، دىپلومات ۋە قانۇنىي جەھەتلەردە خىزمەت قىلىش بىلەن ئۆتكۈزگەن ئادەم. ئەمدى بۇ نېمىشقا بۇ تەجرىبىنى گەۋدىلەندۈرۈش زۆرۈر دېگەندە، ئەمدى بۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى سىياسىتى ۋاقتىدا، خىتاي سىياسىتى ئىككى مەۋزۇنى دەسلەپكى باسقۇچتا مەركەز قىلغان. بىرسى بۇ تىجارىي مەسىلە، يەنە بىرسى شىمالىي كورېيە مەسىلىسى. ئەمدى ئۇ ۋاقتىدىمۇ ئۆزىنىڭكى بۇ تىجارەتتىن باشقا جەھەتلەردە ھېچ تەجرىبىسى بولمىغانلىقى ئۈچۈن، بۇنى ئىنگلىزچىدە ئاوتسورس دەيمىز. بۇ تاشقى سىياسەت، ئىستىخبارات، ئۇنىڭدىن كېيىن دۆلەت بىخەتەرلىك مەسىلىلىرىنى ئۆزى ئىشەنچلىك ئادەملىرىگە تاپشۇرۇپ، ھېلىقى ياخشى ساقچى، يامان ساقچى سىياسىتىنى قوللانغان. مەسىلەن، پومپېيونى CIAگە قويغان، ئۇنىڭدىن كېيىن جىم ماتىسنى دۆلەت بىخەتەر نېمىگە، مۇداپىئە مىنىستىرىگە، باشقا ئانىڭدىن كېيىن يەنە بىر گېنېرالنىمۇ ئۆزىنىڭ چىف ئوف ستاف قىلىپ يېنىغا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى تاشقى سىياسەتنى ۋايت خاوسنىڭ، ئاقساراينىڭ تېشىدىكى ئۆزىنىڭ ئىشەنچلىك ئادەملىرىگە تاپشۇرۇش بىلەن مۇشۇنداق ھۆكۈمەت باشقۇرغان. ئەمدى شۇنداق بولغىنى ئۈچۈن ھازىر مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بولسۇن، يا باشقىلاردا بولسۇن، تېشىدىكىلەرنىڭكى تاشقى سىياسىتىدىكى خىتاي مەسىلىسى گەۋدىلىك، ناھايىتى ھالقىلىق ئورۇن تۇتقىنى ئۈچۈن، ۋە مەلۇم دەرىجىدە تارىخ ئەھمىيىتى بار قارارلار چىقىرىلغىنى ئۈچۈن ۋە قاتتىق پوزىتسىيە تۇرغىنى ئۈچۈن كۆپىنچە ۋاقتىدا بۇ كۆزەتكۈچىلەر ۋە شۇ سىياسەتنىڭ مەنپەئەتدارى ياكى زىيىنىنى تارتقانلار ترامپ سەھنىنىڭ بېشىدا ئولتۇرغىنى ئۈچۈن ئۇنىڭغا قاراپ تۇرۇپ گەپ قىلىدىغان ئەھۋال بار. ئەسلىدە بۇ خىتاي سىياسىتىنىڭكى ئاركىتېكت، چېرتوژىنى سىزغانلار ۋە خىتاي سىياسىتىنىڭكى ئىجرائىيىتىگە يېتەكچىلىك قىلغانلار پرېزىدېنت ئۆزى ئەمەس. مەسىلەن، خەۋىرىڭلار بار، 2017-يىلى ئامېرىكىغا تۇنجى قېتىم دەۋەت قىلغان رەھبەرلىرىنىڭ بىرى شى جىنپىڭتى. ھەتتا شى جىنپىڭنى ئاقسارايغا ئەكەلمەي، ئۆزىنىڭ ئۆيىگە، مار-ئا-لاگوغا ئاپىرىپ مېھمان قىلغان. ئۇنىڭدىن كېيىن 4-ئاينىڭ 1-دە خىتاي ھاكىمىيىتى بۇ ئېكسترېمىزمغا قارشى ھېلىقى سىياسەت دەپ، بۇ ھازىرقى زۇلمەتلىك كۈننىڭكى دەسلەپكى باسقۇچىدىكى قەدەم باسقۇچلىرىنى باسقان. شۇڭا ئەمدى بۇ، ئۇ ۋاقىتتىكى سىياسەت بىلەن 2020-يىل، 2019-دىكى سىياسەتنى سېلىشتۇرساق، ئاسمان زېمىن پەرق قىلدى. ئەمدى ھازىر بايدېن ھۆكۈمىتىگە كەلسەك، ئەمدى بايدېن ھۆكۈمىتى، بايدېننىڭ ئۆزى بولسۇن، ئەتراپىدىكىلەر بولسۇن، يىللاردىن بېرى مۇشۇ دىپلوماتىك خىزمەتلەر بىلەن شۇغۇللانغان شەخسلەر ھېسابلىنىدۇ. مەسىلەن، بايدېننى ئالساق، ئۆز ۋاقتىدا ئامېرىكا سېناتتا كېڭەش پالاتاسىنىڭكى ئەدلىيە كومىتېتى ۋە تاشقى ئىشلار كومىتېتىنىڭكى رەئىسلىكىنى قىلغان ئادەم. ئەمدى بۇنى قىلغان ئادەم، بۇنداق خىزمەتلەرنى قىلغان ۋاقتىدا، top security دەيمىز، ئەڭ يۈكسەك، ئەڭ يۇقىرى دەرىجىلىك مەخپىي ھۆججەتلەرنى كۆرىدۇ، ئاممىۋى سورۇنلاردا دېيىلمەيدىغان سۆھبەتلەرنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار كومىتېتى، كېڭەش پالاتاسىنىڭ تاشقى ئىشلار كومىتېتىدىكىلەر ئۆز ئالدىغا fact finding mission دەيمىز، پاكىت توپلاش ئىسمى بىلەن دۇنيادا دىپلوماتىك مۇناسىۋەتلەر ئورناتقان دۆلەتلەرگە بېرىدۇ يا ئۇرۇش قىلىۋاتقان يەرلەرگە بارىدۇ. شۇڭا ئەمدى بۇ جەھەتتە تەپسىلىي ھېسابتا 49 يىللىق تەجرىبىسى بار بىر شەخس. شۇنداق بولغىنى ئۈچۈن ترامپقا ئوخشىمىغان يەنە بىر ئۆزەللىك، ئالاھىدىلىكى، بەلكىم خىتاي سىياسىتىنى ئۆزى يېتەكچىلىك بىلەن باشقۇرۇشى مۇمكىن. ترامپ ئۇنى ئاۋتسورس قىلىپ تارقاتقان بولسا، بۇ ئۆزى قولىدا تۇتۇپ باشقۇرۇشى مۇمكىن. مۇنداق جەھەتتە بىر نېمىسى بار. ئەمدى ماھىيەت جەھەتتە دۆلەت بىخەتەرلىكى كەلگەندە، ئامېرىكىلىقلاردا يېقىندىمۇ كۆرۈۋاتىسىلەر، مۇشۇ ئاساسىي قانۇن ۋە دۆلەت مەنپەئەتى دېگەن يەرگە كەلگەن چاغدا پارتىيەنىڭ سىزىقى ئاساسىي جەھەتتىن ئۆزلۈكىدىن ئۆچۈپ كېتىدىغان بىر دۆلەت خاراكتېرى بار. ئۇنىڭدىن كېيىن بولۇپمۇ ھازىر مۇشۇ خىتاي سىياسىتىدە بۇ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈلگەن، چىقىرىلغان قانۇن ۋە سىياسەتلەردىن كۆرۈۋېلىش مۇمكىن. بىز ئىنگلىزچە bipartisan دەيمىز. باشقا دۆلەتلەر كۆپ ئۇچرىمايدىغان بىر ئۆزەللىك بار. مۇشۇ ئۆزگىچىلىك. ۋەتەن، مىللەت مەنپەئەتى، ئاساسىي قانۇن ۋە دۆلەتكە بىر تەھدىت دەپ كۆز قارالغان ۋاقتىدا بۇ نېمە ئانچە چوڭ ھېلىقى پەرقىنى كۆرمەيدىغان بىر ئەھۋال بولدى. ئەمدى شۇ ۋەجىدىن ترامپ بىلەن بايدېننىڭكى، ھەتتا بلىنكېن بۇ خىزمەت تەييارلاش ئۈچۈن كېڭەش پالاتادا گۇۋاھلىق يىغىنىدا ترامپ ھاكىمىيىتىنىڭكى، ھۆكۈمىتىنىڭ خىتاي سىياسىتىگە قوشۇلىمەن، توغرا كۆرىمەن، پەقەت تاكتىكىسىنى، ئۇسلۇبىنى توغرا كۆرمەيمەن، دېدى. ئەمدى بۇلاردىكى ئوخشىمايدىغان ئۇسلۇب، ئەمدى بىر نەچچە جەھەتتىن پەرق قىلىدۇ. بىرسى، بۇ moral high ground دەيدۇ، ھېلىقى دۆلەتنىڭ تېشىدا تەشۋىق قىلغان سىياسەتلەرنى بۇ يەردە ئىزچىل ئىجرا قىلىش. مەسىلەن، خەۋىرىڭلار بار، ترامپ سەھنىگە چىقىپ چىقمايلا، Muslim ban دەپ، بۇ بەزى مۇسۇلمان دۆلەتلەردىن كېلىدىغان مۇسۇلمانلارنىڭ ساياھەت ئەركىنلىكىنى چەكلەشتەك ئەھۋال بولغان. ئەمدى ئاشۇنداق قىلىپ تۇرۇپ، باشقا دۆلەتلەردىكى دىنىي، ئىرقىي ئايرىمچىلىق، مىللىي كەمسىتىش دېگەن يەرگە يېتەكچىلىك قىلغىلى بولمايدۇ. ئەمدى بۇ جەھەتتە بايدېننىڭ تۇتقان كۆز قارىشى توغرا. ئەڭ باشتا ئادەم ئۆزى، شەخسىيدىمۇ شۇنداق، دۆلەتلەردىمۇ شۇنداق، ئۆزى يۇقىرى، پەشتاقنىڭ يۇقىرىسىدا توغرا ئۇسۇل، توغرا پىرىنسىپ بىلەن خىزمەت ئېلىپ بېرىش كېرەك. ئەمدى مۇشۇ جەھەتتىن بىر پەرق بار. ئىككىنچىدىن، ئەمدى دونالد ترامپنىڭكى America First دېگەن بىر شوئارى بولغان. ئامېرىكا بىرىنچى دېگەن. ئامېرىكا بىرىنچى دېگەن گەپنى يالغۇز قىلىش دېگەن سۆز بىلەن چۈشەندۈرۈش مۇمكىن. America First دېگەن گەپ do it alone دېگەن گەپ دەپ مۇشۇنداق كۆپ سۆزلىنىدۇ. ئەمدى يالغۇز ئاتنىڭ چېڭى چىقمايدۇ دېگەن سۆز بار ئۇيغۇرچىدا. بۇنى ئۇيغۇر كۆرۈرمەنلەر دەرھال ھېس قىلالىشى مۇمكىن. مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بولسۇن، خوڭكوڭ مەسىلىسى بولسۇن، باشقا مەسىلە بولسۇن، تېخنولوگىيە جەھەتتىكى مەسىلە بولسۇن، يالغۇز قالغىنى ئۈچۈن شۇنداق چوڭقۇر مەناسى بار، كەڭ كۆلەملىك سىياسىي نېمىلەرنى، قارارلارنى چىقارغان بولسىمۇ، يېتەرلىك ئۈنۈم بېرەلمەيۋاتقاننىڭ نېمىسى شۇ. ئەمدى بايدېن بۇنى ئۆزگەرتىپ، خەلقئارا دەرىجىلىك ئىتتىپاقداشلار بىلەن، ئىش ئورتاق، تارىخىي سەپداشلار بىلەن بىللە ئېلىپ بېرىشنى مۇشۇنداق تەۋسىيە قىلىۋاتىدۇ. ئەمدى يىغىپ ئېيتقان چاغدا، بۇ تونى بلىنكېننىڭ دېگەن گېپى، ئەمدى خىتاي ئۆز ۋاقتىدا ئاچچىقى كەلگەن ئامېرىكىنىڭ قارشىسىدا تۇرغان بولسا، ئەمدى ئاچچىقى كەلگەن ئامېرىكىغا قوشقان دۇنيا جامائەتچىلىكىنىڭ ئالدىدا تۇرىدۇ دەيدۇ. ما جەھەتتىن ئېيتقان چاغدا بۇنىڭ پەقەت ۋاقىتلا، تاكتىكا جەھەتتىن قايسىنىڭكى، خىتايغا ترامپنىڭ ئۇسۇلى بويىچە يالغۇز ئۇسۇل قوللانغاننىڭ ئۈنۈمىنى كۆرەمدۇق ياكى بايدېننىڭ ئۇسۇلى بويىچە مالتىلاتېرال، كۆپ دۆلەتلىك ئىتتىپاقداشلار بىلەن بىرلىكتە ئىش بارغاننىڭ نەتىجىسىنى كۆرەمدۇق؟ بۇنى پەقەت ۋاقىت بىزگە كېيىن كۆرسىتىدۇ. سىزگە رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزدىن بىر سوئال سورىسام. بۇ جون قەسەم بېرىپ ۋەزىپە ئۆتكۈزگەندىن كېيىنلا، مەسىلەن، دەرھال تەبرىك تېلېگراممىسى يوللىدى. ئەمما ئۇنىڭدىن بۇرۇن بۇ سايلام نەتىجىلىرى چىققاندىن كېيىن، بۇ شى جىنپىڭ سۈكۈت قىلىپ تۇردى. بەلكىم بۇ ھېلىقى سايلامنىڭكى رەسمىي بولۇشىنى كۈتكەن بولۇشى مۇمكىن. بىز بۇ جون بايدېننىڭكى پرېزىدېنتلىقىغا دۇنيادىكى چوڭ كۈچلەر قانداقراق ئىنكاس قايتۇردى؟ خىتاينىڭكى ئىنكاسى قانداقراق بولدى؟ ئەسلىدە خىتاي مۇشۇ ترامپ ھۆكۈمىتىدە جىق بېسىمغا ئۇچرىدى. ۋە بۇ خىتايمۇ بىر نەرسىنى جاكارلاۋاتىدۇ. بۇ غەربلىكلەر يالغۇزلا كۈچ دېگەننى تونۇيدۇ، يەنى پاۋېر دېگەننى تونۇيدۇ. بىز قاتتىق تۇرۇپ بەرسەك، ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنى قوغدىيالايمىز دەيدىغان بىر كۆز قاراشلارنىمۇ تولا جاكارلاپ كەتتى. چۈنكى ژاپونىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى ئۇتتۇرۇۋەتكەندە، مىسالغا، خىتايغا ئۇتتۇرۇۋەتمىگەنلىكىنى، ئامېرىكىغا ئۇتتۇرۇۋەتكەنلىكىنى. شۇڭلاشقا مۇشۇ ژاپونىيەمۇ شۇ ئامېرىكىغا بېقىنىدىغانلىقىنى، ئۇ سەۋەبتىن ئامېرىكىغا قارشى قاتتىق قوللۇق سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم دېگەن بىر كۆز قارىشى بارتى. ئەمما بۇ كېيىنكى 2 يىلدا خىتاي تاقابىل تۇرۇشقا تىرىشتى. ئەمما چىداپ تۇردى. چىداپ تۇرۇشنىڭ سەۋەبى مۇشۇ سايلامدى. مۇشۇ سايلام بىر ئۆتەپ كەتسە، باشقا بىرسى كەلسە، ئەھۋال ئۆزگىرىدۇ دېگەن بىر كۆز قارىشىمۇ بارتى. شۇنىڭغا بۇ ترامپ ھۆكۈمىتى بىلەن بولغان بۇ كېلىشىملەر، مۇزاكىرىلەر ئىمكان بولغۇچە ئۇنى ئۇزىتىشقا تىرىشتى. يەنى ۋاقىت قازىنىشقا تىرىشتى. پەقەت يېڭى ھۆكۈمەت كېلىپلا، ئەبەي نۇرى ئەپەندىمنىڭ دېگەندەك، ئوخشاش سىياسەتنى ئېلىپ بارىمىز، ئەمما ئۇسلۇب كەتتى، بەلكى ئوخشىمايدۇ دېگەندىن كېيىن، خىتاي بۇنىڭغىمۇ بىراز تەمتىرەپ قالدى. ئەسلىدە بۇ دېموكرات پارتىيەلەر بىلەن تېخىمۇ ياخشى مۇناسىۋەت قۇرالايمىز دېگەن بىر كۆز قاراش بارتى. چۈنكى ماۋۇ ئوباما پرېزىدېنتىنىڭ ۋاقتىدىمۇ خىتاي بىراز ئويۇنلارنى ئويناپ، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداپ قىلالىغانتى. ئەمما ما قېتىم ئۇنداق بەك كۆرۈنمەيدىغاندەك كۆرۈنۈۋاتىدۇ. ئەمدى بۇ ترامپ ھۆكۈمىتى كەلگەندىن بېرى ئامېرىكا خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەت سوۋۇپ كەتتى. ئۇ ھېلىقى بۇرۇنقىدەك ھەمكارلىق، ئىستراتېگىيە سەۋىيەدىكى ھەمكارلىق، بۇلار ھەممىسى تۈگىدى. ھەتتا مۇشۇ ئامېرىكا خىتاي ئارىسىدا ھەر ساھەدە 100غا يېقىن دىيالوگ گۇرۇپپىلار بارتى. بۇلارنىڭ كۆپى ئىشلىمەس بولۇپ قالدى. ئەكسىنە خىتاي ئەمدى ئامېرىكىنىڭكى رەقىب دەپ، يەنى ئىستراتېگىيە رەقىب دەپ ئۇنى ئوچۇق ئېنىق سۆزلەشكە باشلىدى. بۇنداق ۋاقتىدا ئەمدى خىتاي ئامېرىكىنىڭكى ئۇ نىشانىدىكى بىر دۆلەت دەپ كۆرۈندى ئەمدى. شۇنىڭغا خىتاي ئاناندىن كېيىن مۇشۇ سايلام تۈگىگەن ھاماتلا يېڭى ھۆكۈمەت ۋە كونا ھۆكۈمەتنىڭ ئالمىشىش بولىدىغان مۇشۇ 2 ئايدەك جەرياندا تاكتىكىلارنى ئۆزگەرتىشكە باشلىدى. ئىنىتسىياتىپنى قولغا چۈشۈرۈشكە تىرىشتى. مىسالغا، دەرھال ئاسىيا تىنچ ئوكيانۇسدا بۇ رىسېپ ئىسىم بېرىلگەن ئاسىيا پاسىفىك دۆلەتلەرنىڭكى كۆپى بىرلىكتە ئىقتىسادىي، رايون خاراكتېرلىك ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتىنى قۇرۇلۇشىنى تېزلەشتۈردى. ۋە رايوندا بىر كۈچنى قازىنىشقا تىرىشتى ئىقتىساد جەھەتتە. ئۇنىڭدىن كېيىن ياۋروپا بىرلىكى بىلەنمۇ بەزى تەلەپلەرنىمۇ ماقۇل دەپ تۇرۇپ، ياۋروپا بىرلىكى بىلەنمۇ ئوخشايدىغان، يەنى ئىقتىسادىي مەبلەغ سېلىش، تىجارىي مەبلەغ سېلىش جەھەتتىكى كېلىشىمنىمۇ قىلىۋالدى. يەنى ئامېرىكىنىڭ يېڭى ھۆكۈمىتىنىڭ قالغان دۆلەتلەر بىلەن، شېرىك دۆلەتلەر بىلەن خىتايغا بېسىم ئىشلىتىدىغان سىياسىتىگە قارشى ھازىردىن باشلاپلا ئۇ تەييارلىقنى قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كونا ھۆكۈمەت كېتىشى بىلەنلا، كونا ھۆكۈمەتنىڭ 28 ئادەمنى جازالايمىز دەپ، ئۇنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىمۇ 28نىڭكى ھەممىسىنىڭ ئىسمىنى بەرمىدى. 10دەك ئىسىمنى بەرمىدى. قالغانلىرى كىمۇ دېسە، ئۇلار ئۆزلىرى بىلىدۇ دەيدۇ. بۇ شەخسىي مۇناسىۋەتلەردە ئاشۇنداق دېيىشىدىغۇ ئەمدى، ئۇ ئۆزى بىلىدۇ، مەن دېمىسەممۇ دەپ. ئاشۇنداق دەپ يۈرۈپ، گەپنىڭكى ئاۋۇ بىر قىسمىنى يوشۇرۇن قىلىۋاتىدۇ. ئەسلىدە بۇ يېڭى ھۆكۈمەتنىڭ تومۇسىنى يوقلاشقا تىرىشىۋاتىدۇ. يەنى بىر پوپوز قىلىشنىڭكى بىر ئۇسلۇبى بۇ. يەنى بۇ يېڭى ھۆكۈمەت قورقۇپ كېتەرمۇ، تىترەرمۇ دەيدىغان بىر قىلىقلار. ئۇنى ئاز دەپ تايۋانغىمۇ بىر پوپوز قىلدى. يېڭى ھۆكۈمەتنىڭ پوزىتسىيە قانداق بولىدۇ دەپ ئۇنىمۇ سىناپ باقتى. ئۇنىڭدىن كېيىن جەنۇبىي شەرق خىتاي دېڭىزىدا ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. ئامېرىكىنىڭكى كۈچىنى سىناپ باقتى. ئەمما ھەممىسى خىتاينىڭ ئويلىغاندەك بولمىدى. ھەم ماۋۇ تايۋان مەسىلىسىندە بىز يەنە تايۋانغا سەن بېسىم ئىشلىتەلمەيسەن، خەۋپسىزلىك مەسىلىسىگە بۇنداق ئەگەردە قىلىدىغان بولسا، ھەمكارلىقنى قانداق قىلىمىز دېگەن بىر ئۇچۇرنى بەرگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى ئۇرۇش كېمىلىرى ئاشۇ فىلىپپىنغا يېقىن ۋە شۇنداقلا خىتاينىڭكى جاكارلاۋاتقان، تەكىتلەۋاتقان بىر دېڭىز رايونى بار. ئۇ رايوندىن ئۆتكەن بولدى. يەنى دېمەككى، ھازىرقى يېڭى ھۆكۈمەتمۇ خىتاينىڭكى مۆلچەرلىگەندەك ئاجىز بولمىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭغا مەن دەيمەن، مۇشۇ 100 كۈنلۈك بىر سىياسىتى بىلەن بىرلىكتە خىتاي يەنە مۇشۇ يېڭى ھۆكۈمەتنىڭكى تومۇسىنى يوقلايدۇ دەپ ئويلايمەن. خىلمۇ خىل قىلىقلارنى قىلىپ باقىدۇ. مىسالغا، بىر جەھەتتىن ئامېرىكىنىڭكى بۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۆزىنى، ھېلىقى يېڭى ھۆكۈمەت بىرسى ئۆزىنىڭ كۈچىنى كۈچلەندۈرۈش، خىتاي مەيدان ئوقۇيالمىسۇن دەپ. ئىككىنچىسى، ما شېرىك دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىش دېگەندەك. مۇشۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتاي بىر تىرىشىپ باقىدۇ. ئامېرىكىنىڭ شېرىك دۆلەتلەرنى ئۆزىگە تارتىشقا تىرىشىپ باقىدۇ. چۈنكى ئۆزىنىڭكى بىر كوزىرى بار، يەنى بازار، خىتاي بازىرى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكا بىلەن مۇشۇ ئەنئەنە بولمىغان خەۋپسىزلىكنىڭ سىرتىندىكى خەۋپسىزلىك مەسىلىلەر بار. بۇ ئەتكەسچىلىكتىن مۇشۇ نېمىگىچە، ھازىر ئىقلىم مەسىلىسىگىچە، ھەتتا مۇشۇ تېررور مەسىلىسىدىن مۇشۇ كېسەل، ما ھازىرقى ۋىرۇس مەسىلىسىگىچە ھەمكارلىق قىلايلى دەيدۇ. ھەم ھەمكارلىق قىلىپ تۇرۇپ، ھەم كۈچ كۆرسىتىپ تۇرۇپ، يېڭى ھۆكۈمىتى تېخى ئىشىنى باشلىماي تۇرۇپ، ئۇنىڭغا بىر بېسىم ئىشلىتەي دەيدىغان بىر سىياسەتنى مۇشۇ قىسقا زاماندا ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن. كېيىن ئەمدى ئىككى تەرەپتە قانداق بولىدۇ، ئۇ مېنىڭكى پەرەزىم. بۇنىڭدىن كېيىنكى ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى ئەمدى تۈزۈلۈش بىراز قىيىن. چۈنكى بۇ ئىككى دۆلەتنىڭكى بۇ جېدىلى يالغۇزلا بۇ ئىككى ھۆكۈمەت، يەنى دېموكرات ھۆكۈمىتى بىلەن ماۋۇ جۇمھۇرىيەت ھۆكۈمىتىنىڭكى خىتايغا بولغان سىياسىتىندىن ئايرى، سىياسىتىندىن تۈپەيلى دېگەن گەپنى دېيەلمەيمىز. چۈنكى ئەبەي نۇرى ئەپەندىم دېدى، بۇ ئىككى پارتىيىنىڭ ئورتاق كۆز قارىشى. ھەمدە ئامېرىكىنىڭكى مىللىي مەنپەئەتى بۇ. چۈنكى بىر دۆلەت يۈكسىلىپ كېلىۋاتىدۇ، سېنىڭ ئورنۇڭغا، سېنىڭ سالاھىيىتىڭغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. ئۇنداقتا سەن مۇداپىئە قىلىشقا مەجبۇر قالىسەن. ئۇنداقتا بۇ ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتى ماۋۇ ھېلىقى ئىستراتېگىيە بىر كۈرەش ياكى مۇجادىلە. بۇ ئەسلىدە قۇرۇلما خاراكتېرلىك بىر مەسىلە. بۇ يەردە نېمە دېگەندە، سىياسىي جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، ھەربىي مۇداپىئە جەھەتتىن، ھەتتا تېخنولوگىيە ۋە ماۋۇ قىممەت قاراشلىرى جەھەتتىن بۇ ھەر ئىككى دۆلەت ئەمدى بۇنىڭدىن كېيىن چېتىشىدىغان بىر مەسىلىدۇر. شۇنىڭغا بۇلار قانداق كېلىشىدۇ، قانداق مەسىلىنى يۇمشىتىدۇ، قانداق قىلىدۇ، بۇنىڭدىن كېيىن ھەر ئىككى دۆلەتنىڭكى ئەقىل پەرەزىگە باغلاندى. خىتاي ھازىرقى مۇشۇ پوزىتسىيە بىلەن داۋام قىلىدىغان بولسا، ئامېرىكا خىتايغا قارىتا سىياسىتىنى تېخىمۇ چىڭايتىپ ماڭىدۇ. خۇددى ھېلىقى ماشىنىغا ۋىنتىنى بۇراپ قىلغاندەك، خىتاي باسقانسېرى بۇ ۋىنتى تېخىمۇ چىڭىيدۇ. يەنى مۇنداق بىر مۇناسىۋەت باشلايدۇ دەپ ئويلايمەن. سەن گەپ قىلىپ قويساڭ، ئەركىن بار. خۇددى ھەممىمىز ئويلايمىز، ئامېرىكا خىتايغا قارىتا تەدبىر ئېلىۋاتقاندەك بىر تەسىرات پەيدا بولدى بىزدە. ئەمما خىتاي ئامېرىكىنى مۇشۇنداق قىلىشقا مەجبۇرلاۋاتقاندەك بىر ئەمەلىيەتلەردەك كۆرىمەن. نۇر ئەپەندى، سىز باياتىن ھېلىقى گېپىڭىزدە ئاخىرى مۇنداق ئاخىرلاشتۇرغانتىڭىز. جو بايدېن خەلقئارادىكى ئىتتىپاقداش بىلەن مۇناسىۋىتىنى قايتىدىن ھەم ئورنىتىشقا تىرىشىدۇ. مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقى، ناتو قاتارلىقلار بىلەن. ئەمما سىزمۇ بىلىسىز، ترامپ ھۆكۈمىتى دەۋرىدە بۇ ئامېرىكا بىلەن بۇ چوڭ كۈچلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نىسبەتەن كەينىگە چېكىنىپ كەتكەن ئىدى. بۇ ياۋروپا ئىتتىپاقىدىكى 10 چوڭ دۆلەتتە بىر راي سىناش ئېلىپ بېرىلىپتىكەنتۇق. بۇ راي سىناشتا ئامېرىكىلىقلارنىڭ، ئامېرىكىنىڭ ئاجىزلاشقانلىقىنى ئويلايدىغان ئىنسانلارنىڭ سانى 32%. ترامپ ھۆكۈمىتىگە، 2016-يىل ترامپ ھۆكۈمىتىگە ئاۋاز بەرگەنلىكى ئۈچۈن ئامېرىكىلىقلارنىڭكى، ياۋروپالىقنىڭ نەزىرىدە ئىشەنچىسىنىڭ چۈشۈپ كەتكەنلىكىنى ئويلايدىغانلارنىڭ سانى 35% ئەتراپىدا ئىكەنتۇق. يەنى دېمەكچى بولغىنىم، يەنى بۇ ياۋروپا دۆلەتلىرى بىلەن مۇناسىۋەتتىمۇ سەل تەس تۇرۇشى مۇمكىن دەپ، ئۇنداق بىر يەكۈنلەر چىقىۋاتىدۇ. ئەمما سىز باياتىن دېگەندەك، جو بايدېننىڭكى بۇ مۇناسىۋەتنى ئەسلىگە كەلتۈرۈش ئارقىلىق خىتايغا تاقابىل تۇرۇشتا چوقۇم بۇ كوزۇرنى ئىشلىتىدۇ دەپ شۇ گەپنى دېدىڭىز. ئەگەر ھەمكارلاشسا، قانداقراق ھەمكارلىشىدۇ بۇ چوڭ كۈچلەر بىلەن؟ ياۋروپا ئىتتىپاقى، ناتو ۋە باشقا دۆلەتلەر بىلەن. بۇ يەردە ئالدى بىلەن ئەركىن مۇئەللىمنىڭكى ئاۋاي ئوتتۇرىغا قويغان مەسىلىلىرىگە بىر نەچچە بىر مۇناسىۋەتلىك نۇقتىلارنى ئەسكەرتىپ قويۇشنى زۆرۈر كۆردۈم. قوشۇمچە قىلىپ، بۇ قانداقسىگە بۇ ئۇيغۇر مەسىلىسى، مەسىلەن، بۇ ئامېرىكىنىڭكى دۆلەت مىللىي مەنپەئەتىگە تاقىشىدىغان نەرسىگە ئايلىنىپ قالدى دېگەن سوئال كېلىشى مۇمكىن. ئەركىن مۇئەللىم دېدى مۇشۇنداق، بۇ ھازىر ھالقىلىق جېئوستراتېگىك مەسىلىگە ئايلاندى دەپ. ئەمدى بۇ ئۇيغۇر مەسىلىسىمۇ بۇ نۇقتىغا كېلىشتە ناھايىتى بىر ھالقىلىق رول ئوينىدى دەپ كۆرۈش مۇمكىن. بۇنداق بولۇشنىڭ سەۋەبى ئەمدى بۇ ئۇيغۇر پائالىيەتچىلەر، ئۇيغۇر تەشكىلاتلار، ئۇيغۇر بۇ زىيانكەشكە ئۇچرىغان شەخسلەر تەبىئىيكى يېتەرلىك ئىجتىمائىي سىياسىي پائالىيەتلەرنى ئېلىپ باردى. ئەمما بىر دۆلەتتە بىر تۈركۈم مۇتەخەسسىسلەر بولىدۇ، بولۇپمۇ ئامېرىكىدا. بىر تۈركۈم دۆلەت مەمۇرلىرى بولىدۇ. بىر تۈركۈم ئامېرىكىنىڭكى تاشقى سىياسىتىنىڭ پرىنسىپال دەيمىز، يەنى پرىنسىپال فورېن پالىسى دېگەن بىر ئۇقۇم بار. پرىنسىپنى ئاساس قىلغان تاشقى سىياسەت ئىكەن. ئۇنىڭدا كۆپىنچە ۋاقتىدا ئەخلاقىي ئۆلچەم، ئەنئەنە، مىللىي مەدەنىيەت، تارىخىي كۆز قاراشلارنى نېمە قىلغان بولىدۇ. ئەمدى بۇ ئامېرىكىدا بىر تۈركۈم ئىنسانلار مۇشۇ بالىلىرىغا مەكتەپلەردە، ئائىلىدە ھېچقانداق بىر شەخس، ھېچقانداق بىر ھاكىمىيەت يەنە باشقا بىر شەخسنى ياكى باشقا بىر گۇرۇپپىنى دىن ياكى مىللەت سەۋەبىدىن قىرغىنچىلىققا مۇپتىلا قىلالمايدۇ دېگەن ئىدېئولوگىيە بىلەن چوڭ قىلىدۇ. بۇ سۆزلەرنى كامپېين قىلغان سىياسىي ھېلىقى پارلامېنت ئەزالىق دەيمىز، پرېزىدېنت، ھەر يەرلەردە دائىم دېيىلىدىغان بىر ئەخلاق ئۆلچىمىنىڭكى يېتەكچىسىگە ئوخشاش بىر سۆز ئەمدى. نېۋېر ئەگەين دەيمىز، ئىككى گەپ بىلەنلا دەيدىغان گەپ. قايتا تەكرارلانمايدۇ دېگەن گەپ. ئەمدى مۇشۇ جەھەتلەردىمۇ ئەمدى ھېلىقى ئامېرىكىلىقلارنى، ئامېرىكا خەلقىنى خىتاي ھاكىمىيىتى مۇشۇنداق قاتتىق پوزىتسىيە تۇتۇشقا مەجبۇرلىغان ئەھۋالمۇ بار. چۈنكى قۇللۇق تۈزۈمىنى قايتىدىن ياندۇرۇپ كەلدى. ئامېرىكىنىڭ تارىخىدا بۇ پاختا ئىشلەپچىقىرىشقا مۇناسىۋەتلىك بۇ قۇللۇق تۈزۈمىنى يىرگىنىدىغان بىر قۇللۇق تۈزۈم، بىر تۈزۈم قانداق بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر. ئامېرىكىدا قارا تەنلىكلەر ئۆز ۋاقتىدا مۇشۇنىڭ دەردىنى تارتقان. بۇ قارا تەنلىكلەر، ئافرىقا مىللىتىدىن بولغانلار بۇ دۆلەتتە بەك كۈچلۈك. ئۇنىڭدىن كېيىن يەھۇدىيلار بار. يەنى مۇشۇ جەھەتتىن ئېيتقان چاغدا بۇ خىتاي ھاكىمىيىتىمۇ بۇنى ئۆزى بۇنى ھېس قىلمايدۇ. خىتاي ھاكىمىيىتى، بۇنى مەن كۈچلەندىم، تېخنىكا جەھەتتىن ئىمتىيازىم بار، مالىيە، ئىقتىساد جەھەتتىن ئېھتىياجىم بار، مەن شۇڭا بۇنى كۆرسەتمەي ئۆتۈپ كېتىمەن دەپ ھېس قىلغان. مىسكالكۇلەيشن دەيمىز، ئابايقى سۆھبەتنىڭ بېشىغا كەلسەك. كۆپىنچە ھازىرغا قەدەر شۇ ئەركىن مۇئەللىم دېگەن ھېلىقى سىياسىي پارتىيەلەرنىڭ ئارىسىدا جېدەل چىقىرىشقا ئۇرۇنغان ھەممە جەھەتتىن قارايدىغان بولساق، ئامېرىكا ھۆكۈمىتىنى، ئامېرىكا خەلقىنى خىتاي ھاكىمىيىتى ھېلىقى مىسكالكۇلەيت، خاتا ھېسابلاۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى شۇ ئۇيغۇر مەسىلىسىدىمۇ ئاشۇنداق بولغاندا، بۇ قانداق ئادەمنىڭ ئوتتۇرىغا چىقارغان سىياسىتى بولۇشىدىن قەتئىينەزەر، جۇ خەيلۇن بولسۇن، ماۋرۇڭ بولسۇن، يەنە بىرسى بولسۇن، بۇ 21-ئەسىردە قانداقسىگە مۇشۇنداق بىر ئۇچۇر دەۋرىدە، مۇشۇنداق بىر كەڭ كۆلەملىك تۈرمە سىستېمىسىنى شەكىللەندۈرۈپ، ئۈستى ئوچۇق تۈرمىگە شەكىللەندۈرگەندىن باشقا، ئۇيغۇرلارنىڭ ھاياتىنى، زېمىنىنى تېخنولوگىيەنىڭكى بىر لابوراتورىيەگە ئايلاندۇرۇپ، ئۇنى سىناق قىلىپ، ئىشلىتىپ، دۇنياغا تارقىتىپ، ھازىر 80دىن ئارتۇق دۆلەتكە تارقىتىپ بولدى ئاشۇ ئوخشاش تېخنىكىنى. بەزى دۆلەتلەر ئىجرا، مۇشۇنىڭغا دۇنيا سۈكۈتتە تۇرىدۇ دەپ خاتا ھېس قىلغانلىقىنى مەن شەخسەن چۈشىنەلمەيمەن. شۇنداق ئۆزىنى كۈچلۈك دەپ ھېسابلايدىغان بىر دۆلەت، دۇنيادا ئىككىنچى ئىقتىسادىي كۈچ دەپ ھېسابلىنىۋاتقان بىر دۆلەت، دۇنياغا سەھنىگە چىقىمەن دەپ ئۆزىنى كۆرسىتىۋاتقان بىر دۆلەت قانداقسىگە دۇنيا جامائەتچىلىكىنىڭ مۇشۇنىڭغا سۈكۈتتە تۇرىدۇ، گەپ قىلمايدۇ دەپ كۈتكىنىنى مەن بىر ئاددىي كاللام بىلەن چۈشىنەلمىدىم، مەسىلەن. شۇڭا بۇ يەردە ھېلىقى سىزنىڭ دېگەن گېپىڭىزگە كەلسەك، ھېلىقى ترىگگېر دەيمىز. غىدىقلاش ئەمەس، ئويغانغان يولۋاسنى ئۆزى ئويغىتىپ قويدى خىتايلار. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى، بۇ تاسادىپىي بىر چىقىۋاتقان نەرسە ئەمەس. بۇ يەردە ئەمدى ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە، مەسىلەن، ئىقتىسادىي مەنپەئەت دېدۇق. ئامېرىكىنىڭكى بۇ ئاممىۋى، ھېلىقى كونسيۇمېر پروداكت دەيمىز، ھېلىقى كۈندىلىك بۇيۇملىرى بۇلغاندى. ھەتتا قارا تەنلىك ئاياللارنىڭ چېچىغا ئىشلىتىدىغان گۈزەللىك بۇيۇملىرىنى بۇلغاندى. ئۇيغۇر ئاياللىرىنىڭ تۈرمىدىن كەلگەن چاچتا ياسالغان مەھسۇلاتلىرىنى ھازىر سېتىۋاتىدۇ ئامېرىكا. بۇنى توختىتالمايۋاتقان گەپ. ئەمدى شۇڭا ئىقتىسادىي جەھەتتىن، دۆلەت بىخەتەرلىك جەھەتتىن، ئىجتىمائىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، تارىخىي جەھەتتىن مۇنداق بىر مۇھىم ھالقىلىق نەرسىگە ئايلانغاچقا، ئۇ بۇش بولامدۇ، ترامپ بولامدۇ، بايدېن بولامدۇ، بۇ مەسىلە ئاشتاق بىر ئورۇنغا چىقىپ قالدى. ئەمدى سىزنىڭ ئابايقى سوئالىڭىزغا كەلسەك، بۇ بايدېن، بلىنكېن، بۇ جېيك سالىۋان، بۇ ئاساسىي جەھەتتىن تاشقى سىياسەتنىڭ ئۈچىنىڭ نېمىسى بىلەن بولىدۇ. بۇلار ھەممىسى ئىنتېرناشنالىست. بۇ خەلقئاراچىلار بۇلار. مەسىلەن، ئامېرىكىنىڭ ئەڭ كۈچلەنگەن ۋاقتى، خەلقئارا سەھنىسىدە يېتەكچى كۈچ ئوينىغان ۋاقتىدا بىز كۈچلۈك بولغان دەپ قارايدىغانلار. مەسىلەن، جو بايدېننىڭ سايلام مەزگىلىدە تاشقى سىياسەت ژۇرنىلىغا ئامېرىكا يەنە يېتەكچىلىك قىلىش كېرەك دەپ يازغان بىر ماقالىسى بار. ئۇنىڭدىن كېيىن جېيك سالىۋاننىڭمۇ شۇنداق. بۇلار ھازىر مۇشۇ ئورتىغا چىققانلار ھەممىسى ھېلىقى كىتابتىكى دىپلوماتلار ئەمەس، كىتاب ئوقۇپ دىپلومات. بۇلار پراكتىشنېر دەيمىز. بۇلار ھەقىقەت ئەمەلىيەتتە كۆرگەن. دۇنيادىكى ئەڭ نازۇك مەسىلىلەرنى تۈزۈش ئۈچۈن، مەسىلەن، جېيك سالىۋان ئۆز ۋاقتىدا ئىران بىلەن تۈزگەن كېلىشىمنى يوشۇرۇن جەنۋەگە ئۇچۇپ، سومكا كۆتۈرۈپ يۈرۈپ، ئاشۇ يەرگە ئەكەلگەن ئادەمنىڭ بىرى. بۇ دا يېڭىدىن تەيىنلەنگەن بۇ دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى. بلىنكېنمۇ شۇنداق. بلىنكېن پارىژدا ياشىغان، ئۇ كونگرېستا 6 يىل تاشقى ئىشلار كومىتېتىدا ئىشلىگەن، كلىنتوننىڭ تاشقى سىياسەت نۇتقىنى يېزىپ، كەسىپتە يېتىشكەن، مۇئاۋىن دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى بولغان، ئاندىن كېيىن مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى بولغان، ئەمدى بۇلار قەدەممۇ قەدەم، قەدەممۇ ھاياتىنى مۇشۇ ئىش بىلەن سەرپ قىلغان ئىنسانلار. ئۇنىڭدىن كېيىن، ئاباي دېگەندەك، ئامېرىكا دۇنيا سەھنىسىدە قانچە مۇكەممەل چىڭ تۇرغان ۋاقتىدا، دوستلىرىنىڭ قولىنى تۇتۇپ، ئەڭ گۈللەنگەن ۋاقتى دەيدىغان پىكىردىكىلەر. شۇنىڭ ئۈچۈن بۇلار يەنە ناتونى كۈچلەندۈرىدۇ. يەنە بۇندىن كېيىنكى بۇ دۇنيا مۇھىت ئاسراش جەھەتتىكى كېلىشىملىرىنى كۈچلەندۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاسىيا قىتئەسىگە باشقىدىن ئېتىبار بېرىدۇ. بۇرۇنقى سابىق مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى كۇرت كەمبولنى بۇرۇن شەرقىي ئاسىياغا مەسئۇلتى. شەرقىي ئاسىيا ۋە پاسىفىك رايونىغا. ھازىر ئىندو پاسىفىك دەپ بۇنىڭكى پورتفوليوسىنى كېڭەيتىپ، بۇنىڭغا يېڭىدىن بىر ئەمەل بەردى. ھازىر مەخسۇس مۇشۇ ئىندو ئاسىيا نېمىسىدە، رايونىدا بۇ ئامېرىكىنى باشقىدىن، ياۋروپانىڭ تۈنۈگۈنى، ئاسىيانىڭ ئەتىسى دېگەن بىر شوئار بىلەن بۇلار ئاسىياغا كېتىۋاتىدۇ. بۇلارنىڭكى چۈشەنچىسىدە، ئامېرىكىنى ياۋروپا كۈچى ئەمەس، شىمالىي ئامېرىكا كۈچىمىز، ئاسىيا كۈچى دەپ قارايدىغانلار. شۇنداق ھېسابلىغاندا، بۇلار ھەم ئاتلانتىك ئوكيان تەرەپتە، ئاتلانتىك ئالايانس دەيدۇ، ھەم ئېيشيا پاسىفىك، ئىندو پاسىفىك تەرەپتە بۇ بۇنداق ئىستراتېگىيە جەھەتتىن بىرلىشىدىغان نېمىگە. ئۇندىن باشقا بۇنى ھەممە ئادەم مەن قىلىمەن دەپمۇ قىلالمايدۇ. بۇنىڭغا بىر ستاتۇس، بىر كرېدىبىلىتى، بىر نېمە بولۇشى كېرەك. بۇ بايدېن بولسۇن، بلىنكېن بولسۇن، بۇلار بۇ خىزمەتنى قىلىپ تونۇلغان بىرلىرى. ئەمدى ھازىرقى بۇلارغا كېلىۋاتقان ئەڭ چوڭ بىر مۈشكۈل ئەھۋال، سەن 4 يىلغۇ بىز بىلەن يەنە ئىتتىپاقداش بولارسەن. 4 يىلدىن كېيىن ئەگەر سېنىڭ پارتىيەڭنىڭ ئورنىغا يەنە بىرسى چىقىپ، ترامپقا ئوخشاش يالغۇز ئىشلەيمەن دەيدىغان بولۇپ، ئەنگېلا مېركېلنى تاشلاپ، كىم جوڭ ئۇن بىلەن دوست بولىدىغان ئەھۋال بولۇپ قالسا قانداق قىلىمىز دېگەن مۇنداق چاللېنجمۇ بار. ئەمدى بۇنى يېڭىش ئۈچۈن بۇلار ئەمەلىي ھەرىكىتى بىلەن كۆرسىتىشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىلىقلار لونگ لاستىنگ دەيدۇ، ئۇزۇنغا ياشىيالايدىغان بىر پىلاننى مۇستەھكەملىشى كېرەك. بەلكىم بۇ خەلقئارا سىستېمىنى باشقىدىن ئىسلاھ قىلىشى مۇمكىن. چۈنكى خەلقئارا سىستېمىدا ھازىر، مەسىلەن، يۇنايتېد نېيشن، ما يېڭى قويغان ئەلچىسى تۈنۈگۈن ئامېرىكا كونگرېسسىدا بەرگەن گۇۋاھلىقىدا خىتاينىڭكى بۇ خەلقئارا سىستېمىنى، قانۇن سىستېمىسىنى، دىپلوماتىك سىستېمىسىنى مونوپول قىلىشىغا مەنلا بولىدىكەنمەن، يول قويمايمەن دەپ ۋەدە بەردى تۈنۈگۈن ئامېرىكىنىڭ كونگرېسسىدا. بۇلار يېڭى بىر سىستېمىنى بەرپا قىلامدۇ؟ يېڭى بىر، ئەمدى ما ھازىر ۋەزىيەت پۈتۈن دۇنيا جامائەتچىلىك ئۇنتۇماسلىقى كېرەك. 2020-يىلى 1-ئاينىڭ 6دىكى دۇنيا يوق ھازىر. بىز ھازىر باشقا بىر دۇنيادا ياشاۋاتىمىز. بۇ كوۋىد تۈگىگەندىن كېيىن يەنە بىر باشقا دۇنياغا كىرىمىز. ھازىر پۈتۈن دۇنيادا بىرلا ئويلاپ بېقىڭلار، ھازىر بۇ ھېلىقى خاسپىتالىتى بىزنېس دەيمىز. بۇ خوتەلچىلىك، ھاۋا يوللىرى ئاساسەن بىر يەرگە بېرىپ قالدى بۇ. بۇ پۈتۈن دۇنيانىڭ ئىقتىسادىنى يەنە باشقىدىن ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن بۇلاردا بىر يېڭى بىر پىكىر بولۇشى كېرەك. بەزىلەر چاقچاق قىلىپ دەيدۇ، بۇ بوۋاينى پېنسىيەگە چىقىرىپ قويغانتۇق. خۇدايىم بىزگە يەنە ئەڭ مۈشكۈل كۈندە يەنە بۇ تەجرىبىلىك ئادەمنى ئەۋەتتى دەيدىغانلار بار. بەزىلەر دەيدۇ، بۇ ئادەم ياشىنىپ قالغان ئادەم قانداق قىلار دەيدۇ. ئوخشىمايدۇ. بۇنى پەقەتلا ۋاقىتلا جاۋاب بېرىدۇ. ئەمدى جىقىپ ئېيتقان چاغدا بۇلار شۇ ئىنتېرناشنالىست، خەلقئاراچىلار. ئۇنىڭدىكى خەلقئارا سىستېمىگە ئىشىنىدۇ. خەلقئارا قانۇن تۈزۈمگە ئىشلىتىدۇ. خەلقئارادا ئىتتىپاقداشلار بىلەن ئىش قىلىشنى بۇلار دۆلەتنىڭ كۈچلۈكلۈكىنىڭ ئىپادىسى دەپ كۆرىدۇ. رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزدىن مۇشۇ يەردە بىر سوئال سوراش توغرا كەلدى. بۇ جو بايدېن ھاكىمىيىتىدە ۋەزىپە ئۆتۈۋاتقان مىنىستىرلار كۆپ قىسمى ئوباما دەۋرىدە ۋەزىپە ئۆتىگەن بيۇروكرات ئىنسانلاركەن. خىتاي مېدىيالىرىدا مۇنداق بىر ئۆزىگە چىقىۋاتىدۇ. ئوباما دەۋرىدىكى ۋەزىپە ئۆتىگەنلەر ھازىر قايتىدىن جو بايدېن ھاكىمىيىتىدە ۋەزىپە ئۆتۈۋاتىدۇ. ئۇنداقتا ئوباما دەۋرىدە بىزگە ھېچقانداق ئىش قىلالمىغان. ھەتتا ئوباما دەۋرىدىمۇ ئاسىيا تىنچ ئوكيانغا بىر دېڭىز ئارمىيىسى ئەۋەتكەن. ئۇلار بىزگە چېقىلالمىغانتى. ئەمما بۇ قېتىممۇ ئوخشاش ئىنسانلار بىزگە بىر ئىش قىلالمايدۇ دېگەن بىر قاراشلار چىقىۋاتىدۇ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەسلىندە بۇ ئوبامانىڭ ۋاقتىدىلا خىتايغا تاقابىل تۇرۇش كۆز قاراشلار بارتى. 2009، 11-ئايدا پىرېزىدېنت ئوبامانىڭكى خىتاي زىيارىتى بارتى. ئۇندىن ئەۋۋەل مۇنداق بىر گەپنى دېگەن: خىتاي يا دوستىمىز بولىدۇ، يادا رەقىبچىمىز بولىدۇ. يەنى ئۇ يەردە دۈشمەن بولىدۇ يا دوست بولىدۇ دەپ بىر مانادا دېدى بۇ ئەسلىدە. پەقەت بارغاندىن كېيىن كۈتكەندەك بولمىدى. يەنى خىتايدىن كۈتكەن نەرسىلەرنى قولغا چۈشۈرەلمىدى ۋە ۋېن جياباۋ بىلەن ماۋۇ خۇ جىنتاۋ بىلەن كۆرۈشكەن چاغدا بەلنى ئېگىپ تۇرۇپ كۆرۈشكەچكە ئامېرىكىدا يامان چىڭ تەنقىدكە ئۇچرىدى. ئۇنىڭدىن كېيىن 2010دا ئاشۇ ۋاقىتتىكى تاشقى ئىشلار مىنىستىرى ھىلارى كلىنتون ۋيېتنامدا ئېچىلغان ئېپېك يىغىنىدا مۇشۇ جەنۇبىي شەرق دېڭىزدىكى بۇ نېمە مەسىلىلەرنى تىلغا ئالدى. يەنى بۇ يەر ھەم ئامېرىكىنىڭ مەنپەئەت رايونى، ھەمدە مۇشۇ رايوندىكى دۆلەتلەرنىڭ مەنپەئەت رايونى. ئامېرىكا بۇ يەردىكى دۆلەتلەرنى قوللايدۇ دەپ شۇ ۋاقتىدا بۇ گەپنى دېگەن. يەنى خىتايغا تاقابىل تۇرۇشنى ئاشۇ ۋاقىتلاردا باشلىغان. ھەمدە بىز تولا دەۋاتقان TPP دېگەن قۇرۇلۇشنىمۇ، يەنى مۇئەسسەسەنىمۇ ئاشۇ ۋاقىتلاردا قۇرغان. گەرچە ئۇ ئەمەلگە ئاشمىدى. ھەتتا ئەڭ مۇھىم بولغان، يەنە ئاشۇ ۋاقتىدا 2012لەردە بۇ پېنتاگوننىڭكى تەييارلىغان بىر دوكلاتى بار. بىز ئاشۇ 2030غىچە خىتاينى تىزگىن قىلالمىساق، بۇنىڭدىن كېيىن خىتاينى تىزگىنلەش بەك قىيىن بولىدۇ. شۇنىڭغا بىزنىڭكى ھاۋا ئارمىيىسى ۋە ماۋۇ دېڭىز ئارمىيىسىنىڭ 60%ىنى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسغا يۆتكەيلى دەپ، ئاشۇ قارارنىمۇ يەنە ئوبامانىڭ ۋاقتىدا بېرىلگەن قارارلار. ۋە ئۇ داۋام قىلىۋاتىدۇ ۋە ھازىر ئاشۇنداق ئەسكەرلەرنى يەرلەشتۈرۈۋاتىدۇ. بۇرۇن گۇئام دېگەن بىر ئارال بار، ئامېرىكىنىڭكى شۇ ئەڭ غەربتە تەرەپتە. ئۇ ھازىر مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسنىڭكى مۇداپىئە مەركىزى بولدى ھازىر. بۇرۇن ھاۋايى رايونلىرى ئىدى. ۋە ئەڭ ئىلغار قوراللارنى ئەشەگە يەرلەشتۈرۈشكە باشلىدى. دېمەككى، ئوبامانىڭكى ۋاقتىدا ئۇ ھېلىقى ترامپتەك ھېلىقى مەتبۇئاتلاردا يادا تېلېۋىزىيون گېزىتلەردە ئانداق ۋاراڭ-چۇرۇڭ كۆرۈنمىسىمۇ، ئەسلىدە بۇنداق سىياسەتلەر بار. ھەتتا ترامپ، ماۋۇ نېمە، ئوبامانىڭكى نيۇ يورك تايمسقا بەرگەن بىر سۆزى بارتى رېپورتاژدا. يەنى خىتاي بىزنىڭكى مۇشۇ پۇل تۆلىمەي ماشىنىغا ئولتۇرۇۋالغان دەۋلەت، 30 يىلدىن بېرى بىزنى مۇشۇنداق نېمە، ئاۋارە قىلدى ۋە بىزدىن جىق پايدا ئالدى دەپ. يەنى دېمەككى، ئوباما ھۆكۈمىتىندە بۇنداق چۈشەنچە بار. ئەمما ترامپتەك ۋارقىراپ-جارقىراپ ئۇرۇپ سېپىپلا قىلمىدى. شۇنىڭغا بايدېننىڭكى، سىز ئەۋەل دېگەندەك، بايدېن ھۆكۈمىتىندىمۇ ئوباما دۆنەمدىكى ئىنسانلارنىڭ بارلىقىنى ۋە قانداق قىلىدىغانلىقىنى دېسەك، ئەبەي نۇرى ئەپەندىمۇ دېدى، يەنى خىتايغا تاقابىل تۇرىدىغان ئىشنى داۋام قىلىدۇ. يالغۇزلا ھازىر قانداق قىلىدىغانلىقىنى ھازىر مۆلچەرلىمەك بىراز قىيىن، ئەمما خىتاينى تىزگىنلەشتۈرۈش يولىغا كىرىدۇ ئەمدى. چۈنكى بۇ ئامېرىكىنىڭ ئامېرىكا بولۇشى ۋە يا بولماسلىقى بىلەن مۇناسىۋەتلىك بىر ئەھۋال ھازىر. شۇنىڭغا بۇ شېرىك دەۋلەتلەرنى يېڭىدىن بۇلارنى قازىنىش ۋە بىرلىكتە ھەرىكەت قىلىشنى ھازىردىن باشلاپلا، ئاشۇ ژاپونىيەدىن كاناداغا، مېكسىكاغىچە ھەممە يەرگە تېلېفون قىلىۋاتىدۇ. ياۋروپاغىمۇ قىلىۋاتىدۇ. توغرا، ھازىر ياۋروپا ئامېرىكىغا بولغان ئىشەنچلىك بىراز ئازالدى. بولۇپمۇ گېرمانىيەدەك دەۋلەت خىتاي بىلەن تېخىمۇ يېقىنلىشىش ۋە رۇسىيە بىلەن يېقىنلىشىش. چۈنكى ئۆزىنىڭ ئىقتىسادىنى ئويلاشقا توغرا كېلىدۇ. ئەمما ئەبەيما نۇرى ئەپەندىممۇ دەپ ئۆتتى، ئەخلاقىي ۋە ۋىجدانىي مەسىلە بار. بۇ غەربلەر ئۈچۈن ئورتاقتۇر. مۇشۇ ئورتاقلىقتىنمۇ ھەرىكەت قىلغىلى بولىدۇ. قىممەت قاراش مەسىلىسى. ھە، قىممەت قاراش مەسىلىسى، ئەبەيما مەن دەپ ئۆتتۈم. شۇنىڭغا بۇ بىر چەتتىن مۇشۇ شېرىك دەۋلەتلەرنى يېڭىدىن قازىنىش ۋە يېڭى پىكىر، يېڭى بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويۇش. ھازىر كونا نەرسە ئىشلىمەيدۇ ئەمدى، يېڭى نەرسە بولۇشى لازىم. ئۇنىڭدىن باشقا مۇشۇ مەۋجۇت تۈزۈمگە بىر يېڭىلاش، يەنى رېۋىزىيە قىلىش لازىم. رېۋىزىيە قىلىپ خىتاينى مۇشۇ خەلقئارا تۈزۈمگە ئەكىرىش. بۇنى تا ئاشۇ پىرېزىدېنت كلىنتوننىڭ ۋاقتىدىلا باشلىغان. خىتايغا بەزى ئىمتىياز بېرىشنىڭ سەۋەبىمۇ مۇشۇ خەلقئارا تۈزۈمگە ئەكىرىش. ئەمما خىتاي بۇنىڭغا بەك قوبۇل قىلمىدى ئەمدى. مىسالغا، دۇنيا تىجارەت تەشكىلاتىغا كىرىدىغان ۋاقتىدا، ئۆز ۋاقتىدا جۇرۇڭجى شۇنى دېدى. ئۇلار نېمە دېسە دېسۇن، ھەلى دەپ قويايلى، كىرىۋالغاندىن كېيىن ئۆزىمىزنىڭ بىلگەننى قىلىمىز دېدى. ۋە شۇنداق قىلدى. بەرگەن ۋەدىلەرنى يېرىگە ئەكەلمىدى، مىسالغا. تولۇقلىمىدى. ۋە بولۇپمۇ مۇشۇ 2016دىن كېيىن شى جىنپىڭنىڭ ئىككىنچى قېتىم سايلىنىشىغا قاراپ ماڭغان ۋاقتىدا خىتاي يەنە بىر نەرسىلەرنى ئوتتۇرىغا قويۇشقا باشلىدى. مىسالغا، ئەڭ مۇھىم بىر نەرسە، غەربلىكلەرنىڭ قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلمايمىز. ئۆزىمىزنىڭ قىممەت قاراشلىرى بار. ئۇنداق بولسا، غەربلىكلەرگە قارشى چىققان ۋاقتىدا غەربلىكلەرنى بىرلەشتۈرەلەيدۇ دېگەن گەپ. ئەبە مەن دېدىم، بۇ قىممەت قاراش جەھەتتە بىرلىكتە بولغاندىكىن، ھەمدە خىتاي قارشى چىققاچقا. بۇ بىر. ئىككىنچىسى، خىتاي 2013تە بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويدى. بۇ ئىستراتېگىيەنىڭكى ئاساسى، يەنى ئامېرىكىنى ئېشىپ كېتىش يادا ئامېرىكىغا تاقابىل تۇرۇش. يەنى ئىقتىساد ۋە تىجارەت كۈچى بىلەن. يەنە بىر قىلغان بىر، ماۋۇ بىز ئۈچۈن خاتا-دە، ھەمدە خىتاي ئۈچۈن توغرا يەنى. ئۈچىنچىسى، 2017 10-ئايدا پارتىيىنىڭكى كونگرېسسىندە شى جىنپىڭ قۇدرەتلىك خىتاي بولۇشى ئۈچۈن ئۈچ باسقۇچلۇق ئىستراتېگىيىسىنى ئېلان قىلدى. يەنى 2035 كەلگەن چاغدا ئامېرىكا بىلەن تەڭ بولۇش، كى ئامېرىكىنىڭ ئادىنى، نېمە، ئىسمىنى دېمەيدۇ. ۋە 2049غا بارغان چاغدا خىتاي دۇنيانىڭكى ئەڭ چوڭ قۇدرەتلىك دەۋلەت بولۇش. بۇنى تۇيغان ھەر قانداق دەۋلەت بۇنى چۈشىنەلەيدۇ. بولۇپمۇ ئامېرىكا بىرىنچى بولۇپ چۈشىنەلەيدۇ بۇنى. بۇلار بىز بىلەن ھەمكارلىق قىلىپ، بىزنىڭكى دېگەن خەلقئارا تۈزۈمگە، خەلقئارا كۆپ دەۋلەتلەر تەرەپتىن قوبۇللىغان دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دېگەندەك نۇرغۇن بۇ قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلمىغاندەك، بىزنىڭ ئورنىمىزنى ئالىدىكەن دېگەن يەرگە بارالايدۇ، ئۇنى چۈشىنىپ. ئەمما خىتاي نېمە ئۈچۈن مۇشۇنداق كۆرەڭلەپ كەتتى؟ مىسالغا بىر مىسالنى بېرەي. 2010، 2012دە خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچى ياپونىيەنى ئېشىپ كېتىپ، دۇنيانىڭ ئىككىنچىسى بولدى. ئىقتىسادىي، تىجارەت كۈچىمۇ دۇنيانىڭ بىرىنچىسى بولدى. ئەمما شۇ ۋاقىتتىكى خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ ھۆكۈمىتى، يا بىز مۇنداق بولدۇق-دە، ئەمما بىز ئۇنچىلىك ئەمەس، قارا، بۇ كىرىملارنى ئەگەردە مۇشۇ كىشى بېشىگە بۆلىدىغان بولسا، بىز دېگەن 80 نەچچە دۆلەت بولىمىز، ئۇنداق ئەمەس دەپ قېچىپ يۈردى. قېچىپ يۈرۈشنىڭكى سەۋەبىمۇ مۇشۇ دېڭ شياۋپىڭنىڭكى ھېلىقى يوشۇرۇن سىياسىتىنىڭكى بىر داۋامى ئەمدى. پەقەت شى جىنپىڭ كەلگەن چاغدا بۇ ئەھۋاللار ئۆزگەردى. شى جىنپىڭ بىرىنچى بۇ باسقۇچتا مۇشۇ نېمە، پۈتۈن ھوقۇقنى قولىغا يىغدى. ھوقۇقنى يىغىپ بولغاندىن كېيىن ئەمدى ھوقۇقنى يىغقانلار نورمالدا ئۈچ ئىشنى قىلىدۇ. بىرسى سىياسەتنى-دە، ئەمدى سىياسەت جەھەتتىن. بىرسى دۆلەتنى مۇشۇ كۈچىگە تايىنىپ تۇرۇپ، دۆلەتكە يېڭى بىر ئىسلاھاتنى ئېلىپ بېرىپ، تېخىمۇ كۈچلۈك بىر دۆلەت ھالىغا كېلىش. ئىككىنچىسى دىكتاتور بولۇش. پۈتۈن مۇشۇ ئۆزى خالىمىغان ئادەمنىڭ ھەممىنى يوقىتىش، ئىچىدىكى خەلقىگە بېسىم ئىشلىتىش، سىرتتىكىلەرگە ئوپپوز قىلىش. ئۈچىنچىسى بولسا، قولدىكى كۈچنىمۇ توغرا ئىشلىتەلمەي، يەنى مەۋجۇت سىياسەتنى داۋام قىلدۇرۇش. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا شى جىنپىڭ ئىككىنچىسىنى تاللىغان. شى جىنپىڭنىڭكى بۇنداق چەت دۆلەتلەرگە، يەنى بۇ خەلقئارادىكى مۇناسىۋەتلىرىدە، خەلقئارا مۇناسىۋەتلىرىدە ئىشلەتكەن دىپلوماتىيە تارزى، يەنى قائىدىسىنى خەلقئارا ئۇنىڭغا ئىسىم تاقتى. يەنى ئۇرۇش بۆرىسى دەپ. يەنى مەيدان ئوقۇش. بۇ جاھاندا مەيدان ئوقۇغان نۇرغۇن دۆلەتلەر باردى. ئەمما بۇ دۆلەتلەرنىڭ كۆپى يىقىلغان بولدى، ئاز قىسمى قازانغان بولدى. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ ئامېرىكىنىڭكى بىر مۇتەخەسسىسى بار، ئۇنىڭكى مۇشۇ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە، كېيىنكى 500 يىل ئەمەس، ئەمدى ئىنسان تارىخىدا 12 قېتىم، نېمە، 16 قېتىم مۇشۇ يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت كۈچكە، مەۋجۇت ئومۇمىي كۈچكە مەيدان ئوقۇپتىكەن. 12 قېتىم قان بىلەن تۈگەتتى، يەنى جەڭ بىلەن. شۇنىڭغا بۇ كەلگۈسىدە بۇنداق بىر جىددىي بىر مەسىلە بار، ئەمما خىتايدىمۇ بىر ھېلىقى كۈچلەندۇق. نېمە دەيسەن؟ مېنى تونۇيسەن، مېنى ئورنۇمنى قوبۇل قىلسەن، مېنى سالاھىيىتىمگە ھۆرمەت قىلسا، قوبۇل قىلسا دېگەن بىر يولغا كىردى. ئەمدى بۇ كىرىشىگە قارىتا ئەمدى بۇنىڭغا بىر مۇۋاپىق سىياسەتنى ئېلىپ بارىدۇ. بۇ سىياسەت بولسا قاتتىق قوللۇق سىياسەت. يەنى كۈچ كۆرسىتىش. مەيىل كۆرسىتىش. ھە. ئەمما خىتاينىڭكى كۈچى ئەمدى مەلۇم بىر سەۋىيەدىكى بىر كۈچ. ئەمما بۇ ھېلىقى خەلقئارا مۇناسىۋەتتە قاتتىق كۈچ دەيدۇ بۇنى. ئەمما خىتاينىڭ يۇمشاق كۈچى يېتەرلىك ئەمەس. خەقلەرنى قايىل قىلىدىغان بىر كۈچكە ئىگە ئەمەس. خەلقئارا ئەگەردە خىتايغا بىر كۆڭۈل بۆلگەن بولسا ياكى قىزىققان بولسا، خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچى ۋە بازىرىدۇر. ئەگەر بۇ بازار يوقاپ كەتسە، چۇۋۇلۇپ كەتسە، ياكى ئۇ بازارغا كىرگەن چەت شىركەتلەر باشقا دۆلەتلەرگە يۆتكەپ ماڭسا، ئۇ ۋاقتىدا بۇنىڭكى ئالاھىدىلىكىمۇ قالمايدۇ. يەنى بۇ ئەسلىدە خىتايمۇ خەتەرلىك بىر ئويۇن ئويناۋاتىدۇ. سىز داۋاملىق سۆزلىدىڭىز، خىتاي چوڭ دۆلەت، لېكىن قۇدرەتلىك دۆلەت ئەمەس دەپ. شۇنداق، ھە. مۇنۇ ئەپەندىم، سىز بىر ئۇزۇن دەپ ئۆتتىڭىز. بۇ جون بايدېن ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستان، جۈملىدىن ئۇيغۇر مەسىلىسى بولغان كۆز قارىشىنىڭ ئومۇمىي دائىرىسىنى سىزىپ چىقتىڭىز. بىر كونكرېت قىلىپ بىر مىسال ئېلىپ بەرگەن بولسىڭىز. سىلەر خەۋىرىڭلار بولۇۋاتقاندەك، ھازىر ئامېرىكىنىڭكى كېڭەش پالاتاسىدا بۇ يېڭىدىن خىزمەتكە قويۇلغان مىنىستىر دەرىجىلىك ئەمەلدارلارنىڭكى گۇۋاھلىق يىغىنى، ئاۋازغا بېرىشى، تەستىقلىشىش ھەرىكىتى بولۇۋاتىدۇ. بۇ يىغىنلاردا، مۇشۇ گۇۋاھلىق يىغىنلىرىدا، مۇشۇ ئۆتكەن ھەپتىدىكى گۇۋاھلىق يىغىنلىرىدا تۆت-بەش قېتىم ئېچىلغان، مەسىلەن، ئېنېرگىيە مىنىستىرى، مالىيە مىنىستىرى، دۆلەت بىخەتەرلىك، دۆلەت مۇداپىئە مىنىستىرى، تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ گۇۋاھلىق يىغىنلىرىدا مۇشۇ خىتاي مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى ئىزچىل ئېغىزغا ئېلىنىۋاتىدۇ. مەسىلەن، بۇ تونى بلىنكېننىڭكى گۇۋاھلىق يىغىنىدا بۇ سېناتور براسو دېگەن كىشى ئەمدى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن يەكۈن چىقىرىلدى. شۇ يەكۈن چىقىرىلغان مىنىستىرلىققا سەن باش بولۇپ كېتىۋاتىسەن. ئۆتكەنكى 30 كۈن، ئالدىمىزدىكى 30 كۈن ئىچىدە سەن مۇشۇ جېنوسايد مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن نېمە ئىش قىلماقچى دەپ سورىدى. ھەم بۇ سوئالغا ئەمدى بۇ ئاددىيلا بىر جاۋاب بېرىلىدىغان، ھەتتا بەزى ئوتتۇرا ئاممىۋى سورۇنلاردا دەپ ھېلىقى ئاچىقلايدىغان بىر مەسىلە بولمىغىنى ئۈچۈن، ئىككى مەسىلە يول بويىچە بۇنى چۈشەندۈردى. مەن ئەمدى بۇنى ناھايىتى مۇھىم ھالقىلىق مەسىلە دەپ كۆردۈم، چۈنكى بۇ تونى بلىنكېن ئوتتۇرىغا قويغان مەسىلىمۇ شەخسەن مېنىڭ قىلىدىغان خىزمەتلىرىمنىڭ مۇھىم تەركىبىدىكى بىر خىزمەتلەر. دېدىكى، مەن بىرىنچى بولۇپ مۇشۇ قۇللۇق تۈزۈمدە ئۇيغۇرلارنى قۇللۇققا سېلىپ ئىشلەنگەن ماددىي ئەشيانىڭ ئامېرىكىغا كېلىشىنى چەكلەشكە دىققىتىمنى، پىكرىمنى مەركەزلەشتۈرىمەن، دېدى. ئىككىنچىدىن، ئامېرىكىنىڭ تېخنولوگىيە جەھەتتىكى خىتايغا بېرىپ، بىلىپ بىلىنمەي بېرىۋاتقان ياردىمىنى توختىتىمەن، دېدى. ئەمدى باشقا جەھەتلەردىنچۇ دېسە، كونتىنۇئىتى دېگەن سۆز بار، بۇ داۋام قىلىش. مەسىلەن، ھازىرقى ترامپ ھۆكۈمىتىنىڭ ئوتتۇرىغا قويغان بۇ ئۇل سەپ بەرگەن ۋەزىيەتلەردە نېمە ئىشلارنى قىلىش مەسىلىسى. ئەمدى بۇ يەردە ھازىر ترامپ ھۆكۈمىتىنىڭ سەپ بەرگەن، ئۇل سەپ بەرگەن مەسىلىسى، كونگرېستىن ئېلىۋاتقان خىزمەتلەردە تۆۋەندىكىدەك بىر قانچە ھالقىلىق نۇقتىلار بار. بىرىنچى، قانۇن يوللار، قانۇننى، يېڭى قانۇنلار بىلەن ھازىرقى مۇشۇ جېنوسايد مەسىلىسى، قۇللۇق تۈزۈم مەسىلىسى، ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى نېمىنىڭكى، كوممۇنىزم ئىدىيەسىنىڭكى تەھدىت توغرىسىدىكى چۈشەنچە، ھەرىكەتلەر دېگەندەك مەسىلىلەردە ھازىرقى مەۋجۇت قانۇنلار يېتەرلىك ئەمەس دېگەن بىر چۈشەنچە بار. چۈنكى بۇنى ھەل قىلىش ئۈچۈن ئۆتكەن يىلى سىلەرنىڭ خەۋىرىڭلار بار، بۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنىنى 6-ئايدا ئىجرا قىلغان. ئۇنىڭ ئىچىدىمۇ ئەڭ ھالقىلىق بىر مەزمۇن مۇشۇ FBI ئارقىلىق ئامېرىكىدىكى ۋەتەنداشلارنىڭ ھەق ھوقۇقىنى، ئۇيغۇر ۋەتەنداشلارنىڭ ھەق ھوقۇقىنى، ئائىلە تاۋابىئاتىنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش. بۇنى قانۇن ئىجرا FBIنىڭ قولى بىلەن. بۇ مەسىلە بار، ئەمدى بۇنى داۋام قىلىدۇ. ئىككىنچىدىن، داۋام قىلىدىغىنى بۇ، چۈنكى ھازىر بۇ مەسىلە جېنوسايد مەسىلىسى بولغىنى ئۈچۈن، تىجارىي دۇنيا بولسۇن، دىپلوماتىك دۇنياسى بولسۇن ياكى ئىقتىسادىي دۇنياسى بولسۇن، ئامېرىكىنىڭ ئىچكى ۋە تاشقى جەھەتلەردە بىۋاسىتە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە بۇرۇنقىدەك ھېلىقى كونا غەزەل بويىچە، كونا مۇقام بويىچە ئىش قىلىش تەس توختايدۇ. بىراز مەنتىقسىز بىر ھالەتتە. مەسىلەن، بىر دۆلەتنى سەن جېنوسايد، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزۈۋەتسە دەپ تۇرۇپ، ئۇنىڭ بىلەن ھېچ ئىش بولمىغاندەك مۇئامىلە قىلغىلى بولمايدۇ. بۇ بىر مەسىلە. مۇشۇ نېمىدە، ئاممىۋى سورۇنلاردىكى سۆز ھەرىكەتلىرىدە پەرق قىلىشنى كۈتۈۋاتىدۇ ئامېرىكا كونگرېسىدىمۇ ۋە جامائەتچىلىكمۇ. بىرلا ئاددىي مىسال، مۇشۇ بىر ھەپتىدىن بېرى بۇ ئامېرىكا ئاقساراي بىلەن تاشقى ئىشلار مىنىستىرى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىدە ئۆزىنى ئۈچ قېتىم توغرىلىدى. مەسىلەن، ئاقساراينىڭكى ئاخبارات باياناتچىسى جيەن سەكىنىڭكى مۇشۇ جېنوسايد توغرىسىدا بەرگەن جاۋابى مۈجمەل بولۇپ قالغىنى ئۈچۈن، ئاقسارايدىن قايتىدىن بايانات بېرىپ، جو بايدېننىڭ ئۆتكەن يىلدىن يازدىن تارتىپ ھازىرغىچە بۇنى جېنوسايد دەپ قاراۋاتقانلىقىنى، بۇنىڭ ھېچقانداق ئۆزگىرىش بولمىغانلىقىنى ئوچۇقلىدى. تۈنۈگۈن ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا باش ئەلچى قىلىپ بېكىتىلگەن لىندا توماس گرىنفىلد ئامېرىكا كونگرېسىدىكى گۇۋاھلىق يىغىنىدا بۇ جېنوسايد توغرىسىدا بېرىلگەن جاۋابتا، ترامپ ھۆكۈمىتىنىڭ ئېلىپ چىقارغان نېمىلىرى، تۈزۈم نېمىلىرىگە، قارارلىرىغا تەكشۈرۈش ئېلىپ بېرىلىۋاتىدۇ دېگەن سۆز بىلەن جاۋاب بەرگىنى ئۈچۈن، ئوخشاش كۈندە 1-2 سائەت ئۆتمەي تۇرۇپ، تونى بلىنكېن تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ مايكروفونىنىڭ ئالدىدا تۇنجى ئۆتكۈزگەن ئاخبارات بايان يىغىنىدا، مېنىڭ بۇنىڭغا چىقارغان يەكۈنۈم ئۆزگەرمىدى دەپ، ئۇنى شۇ خالتىغا سېلىۋەتتى. ئەمدى بۇ مەسىلە مۇشۇ دەرىجىدە بىر نازۇك مەسىلە. ئەمدى بۇ جېنوسايد دەپ قويىدىغان گەپ، بۇ خىتاي ھۆكۈمىتىمۇ ھېلىقى قانچىلىك بىر ھېلىقى مەسىلىنى چۈشىنىش ياق تۇرسۇن، بىلمەيدىغانلىقىنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى بىر دۆلەتنى يەنە بىر دۆلەتنىڭ جېنوسايد، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدۈڭ دەپ ئەيىبلىشى ئۈچۈن قانچىلىك جەريان، قانچىلىك تەكشۈرۈش، قانچىلىك ئويلىشىش، قانچىلىك تارازىغا كەلتۈرىدىغانلىقىنى مەن خىتاي ھاكىمىيىتى كۆرەلمەيۋاتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ ماڭا. مەسىلەن، ھەجۋىيرى ھازىر بۇلار مۇشۇ پومپېيوغا كىرىشىپ قالدى. بۇ پومپېيو ئەمەس، بلىنكېن بولامدۇ، يەنە باشقىسى بولامدۇ؟ ئۇ ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىگە، ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىك كومىتېتىغا، ئامېرىكىنىڭ پرېزىدېنتىگە بۇنچىلىك دەلىل ئىسپاتلار كەلگەن چاغدا، بۇ دېموكراتىك دۆلەت، خەلقنىڭكى ئېھتىياجى، چاقىرىقى مۇشۇ. دۆلەتنىڭ سىستېمىسى مۇشۇ. ئۇ دۆلەتنىڭ تاشقى سىياسەت نېمىسى، قۇرۇلمىسىغا بىر مۇنچە ئادۋوكاتلارنى خىزمەتكە ئولتۇرغۇزۇپ قويۇپ، ئورۇندۇقنى ئىسسىتىش ئەمەس. مۇشۇنداق مەسىلىلەرگە يەكۈن چىقىرىش ئۈچۈن ئادەملەر شۇ يەردە ئىشلەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە ناھايىتى قابىلىيەتلىك ئادەملەر ئىشلەيدۇ. ئەمدى يەنە بىر ئەجەبىي يېرى، بۇ ئامېرىكىلىقلارنى چۈشەنمىگەن خىتاي ھاكىمىيىتى بۇ پومپېيونى ھېلىقى تەنقىد قىلىش ئارقىلىق بۇنى ھېلىقى بۇ سۆزنىڭ قىممىتىنى يوقىتىش ياكى بۇنى بىر ئەھمىيەتسىز نەرسىگە ئايلاندۇرۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ. مەسىلەن، ئامېرىكىنىڭ دۆلەت سىستېمىسىدا ئۇ بېشىدا ئولتۇرغان ئادەمنى ھەممىسى ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. بۇ خىتايغا ئوخشىمايدۇ بۇ يەردە. كىم باشلىق بولسا لەببەي دەيدىغان ئىش يوق. پومپېيونىڭ سىياسىتىگە قوشۇلمايدىغان، مەۋقىسىگە قوشۇلمايدىغان تاشقى ئىشلار مىنىستىرىمۇ نۇرغۇن ئىنسانلار بار. بىز بىلىمىز شۇلارنى، مەسىلەن. لېكىن ئۇلار كەسپىي مەجبۇرىيەت، قانۇنىي جەھەتتىكى تەلەپ، پىكىر ۋە مەجبۇرىيەت ئاساسىدا شۇ پومپېيو بىلەن بىر پارتىيىدە بولمىغان ئىنسانلارمۇ شۇ قارارنى چىقىرىپ ئالدىغا قويىدۇ. ئەمدى شۇڭا مۇشۇ جېنوسايد مەسىلىسىدە ھەم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇر مەسىلىسىدىكى پوزىتسىيەسىدە بۇرۇلۇش، ئۇنى ئەمەلدىن قالدۇرۇش ئەمەس، بۇرۇلۇشقا، لېڭگى تاختاق پوزىتسىيە تۇرۇشقا، ھەتتا قارارسىز تۇرىدىغان ئەھۋالغا قېلىشى بىۋاسىتە جو بايدېننىڭ خىتايغا يۇمشاق دېگەن يەكۈننى چىقىرىدىغان بىر مەۋزۇغا ئايلىنىپ قالغىنى ئۈچۈن، بۇلار ناھايىتى ئېھتىياتلىق مۇئامىلە قىلىدۇ دەپ ئويلايمەن. ئانىڭدىن كېيىن مۇشۇ ئوخشاش ستاندارتنى بۇ ئىتتىپاقداشلىرىغىمۇ تەشەببۇس قىلىدۇ. بۇنى جو بايدېننىڭ ھۆكۈمىتى كېلىشىنىڭ ئالدىدىلا باشلانغان ئىشتى، 2019-9-ئايدا. ئەمدى ئاباي دېگەندەك، بۇ مالتىلاتېرالىزم، بۇ ئىتتىپاقداشلار بىلەن ئىش بېرىش مەسىلىسىدە مۇشۇ جېنوسايد مەسىلە ھالقىلىق بىر ئورۇن تۇتىدىغان بىر مەسىلە. ئۇندىن كېيىن يەنە بىر ھالقىلىق يەردە بايدېن ھۆكۈمىتى مۇۋەپپەقىيەتلىك خىزمەت قىلالىشى مۇمكىن. يەنە بىرسى مۇشۇ، ئۇ بولسا مۇشۇ خىتاينىڭ دىسئىنفورمېيشن، خاتا ئۇچۇر تارقىتىپ، قانداقتۇر ھازىرقى يۈرگۈزۈۋاتقان سىياسەتلىرىنى ئۈچكە قارشى ئىنقىلاب دەپ كۆرسىتىپ، ھەتتا ئىسلامدىكى ئەڭ مۇقەددەس ئىككى جامىنىڭكى كاستودىيەن بولىدىغان مۇھەممەد بىن سالماننىمۇ خىتاينى تەقدىرلەيدىغان ھالەتكە ئەكېلەدىگىنى مۇشۇ جېنوسايد مەسىلىسى بىلەن ۋە بۇ سابىق پرېزىدېنتنىڭ زامانىدا چىقارغان بەزى قارارلار بىلەن ئارقىغا ياندۇرۇش مۇمكىن. ئەمدى يىغىپ ئېيتقان چاغدا بۇ قۇللۇق ئەمگەك مەسىلىسى، خەلقئارا تەشكىلاتلاردىكى ئۇيغۇر مەسىلىسىنىڭ تەشۋىقات مەسىلىسى، ئىتتىپاقداشلار بىلەن كونكرېت پىلان تۈزۈش، ئىجرا قىلىش مەسىلىسى، بۇ خەلقئارانىڭكى ئىقتىسادىي، تىجارىي سىستېمىسىنىڭ بۇلغىنىشىنى تازىلاش، ئۇيغۇر مەسىلىسى ئارقىلىق بۇمۇ ئىتتىپاقداش توپلاشقا ناھايىتى قولاي مەسىلە. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاكاونتابىلىتى دەيمىز، جاۋابكارلىق مەسىلىسى. چۈنكى بىر ھۆكۈمەت بۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ يەكۈن چىقىرىپ قويغان بىلەن، ئىنگلىزچە بىر سۆز بار، «What now؟» دەيدۇ، «ئەمدىچۇ؟» دېگەن. بۇ «ئەمدىچۇ؟» دېگەن سوئالغا بۇلار جاۋاب تېپىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ تېخى، بۇ ئىنگلىزچە يەنە بىر كۆپ ئىشلىتىدىغان سۆز بار. بۇ تورۇس ئەمەس، تېخى ئەمدى يە دەيدىغان. ئەمدى تېخى ئۇلى سېلىندى بۇ مەسىلىنىڭكى. شۇڭا ئەمدى بۇ ئۇيغۇر كۆرۈرمەنلەر بولسۇن، ئۇيغۇر كۆزەتچىلەر بولسۇن، پائالىيەتچىلەر بولسۇن، خىتايپەرەسلەر بولسۇن ياكى خىتاينىڭ ئىچىدىكىلەر بولسۇن، چوقۇم چۈشەنمىسە بولمايدىغان بىر مەسىلە بار. بۇنىڭغا ئوخشاش ئوچۇق ئاشكارا تېخنىكا بىلەن، بۇ سانائىيلەشكەن ئۇسلۇب بىلەن بىر مىللەتنى يەر يۈزىدىن يوقىتىۋېتىمەن دەپ سىياسەت تۈزۈش، بۇنداق مال دۇنياسى بىلەن باشقىلارنى ئاۋازسىز قالدۇرۇشقا ئۇرۇنۇش، ئۇنىڭدىن كېيىن ھەيۋە بىلەن، تەھدىت بىلەن بەزى دۆلەتلەرنى ھاۋاغا ئۇسسۇل ئوينىتىش مەسىلىلىرى مەنچە ئۇزۇنغا بارىدىغان بىر ساغلام بىر مەسىلە ئەمەس. شۇڭا بۇنى ئۇيغۇرلارمۇ ناھايىتى ئەتراپلىق چۈشىنىشى كېرەك. كۆپرەك ئامېرىكىنىڭ قانداق سىياسەت تۈزىدىغىنىنى، بۇ بىر شەخسمۇ، بىر پارتىيەمۇ ياكى بىر دۆلەتمۇ بۇ نەرسىنى ناھايىتى ياخشى چۈشىنىشىنى تەۋسىيە قىلىمەن. رەھمەت. ئەركىن مۇئەللىم، بۇ نۇرى ئەپەندىم جون بايدېن ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستان، جۈملىدىن ئۇيغۇر مەسىلىسى تۇتقان پوزىتسىيىسىنى ئاساسەن ئەتراپلىق سۆزلەپ بەردى. خىتاي ئۇنداقتا بۇ جون بايدېننىڭ بىزنىڭ مەسىلە تۇتقان پوزىتسىيىسى قانداقراق ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن؟ ھازىرقى ئىنكاس ئەمدى ئوچۇق. شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يوق. پۈتۈن شەرقىي تۈركىستان مىللەتلىرى ھەممىسى باياشات، تىنچلىق ئىچىدە ياشاۋاتىدۇ دەپ نۇرغۇن ئادەمنىمۇ سۆز قىلغۇزۇۋاتىدۇ. خىتاي بۇرۇندىن تارتىپلا مۇشۇنداق نەرسىلەرگە ئامراق. بۇ سىياسىي ئەنئەنىسىندە بار نەرسىلەر بۇلار. ئاشۇ سۇنزى ئۇرۇش سەنئىتىندىن كۇڭزىنىڭ ئىدىيەگىچە، ئاشۇ ھەممە نېمىنى يوشۇرۇپ، دېمەسلىك، يالغان گەپ قىلىش. بۇ ساماۋىي دىنگە ئىشەنگەنلەر يالغان گەپ قىلىش ئەمدى بىر گۇناھ يېرىگە ھېساب قىلىدۇ. خىتايدا يالغان گەپ قىلىش بىر قابىلىيەت. مەرىپەت. ھە. شۇنىڭغا بۇ يالغان گەپ قىلىشنى داۋام قىلىدۇ. بىرىنچىدىن. ئىككىنچىدىن، مۇشۇ شەرقىي تۈركىستاندا باشلىغان مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق ياكى زۇلۇم سىياسىتىنى يەنە ئاشۇ يوشۇرۇن شەكلىدە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭ سەۋەبى شەرقىي تۈركىستاندىكى خەلقنى پالەچ ھالىغا ئەكىپ قويۇش. ۋۇجۇد بار، ئەمما مېڭىسى يوق. ۋۇجۇد بار، ئەمما يۈرەك، قەلب يوق. مۇشۇ ھالغا ئەكىپ قويۇش. چۈنكى بۇنى ئەكەپ قويمىسا، خىتاي مۇشۇ ئىستراتېگىيە پىلانلىرىنى ئەمەلىيلەشتۈرەلمەيدۇ. مۇشۇ ئەبەي مەن دېگەندەك قۇدرەتلىك دۆلەت بولۇش ئىستراتېگىيىسى، ماۋۇ يىپەك يولىنىڭكى ئىستراتېگىيىسى دېگەندەك. ھەمدە ئۆزىنىڭ مەدەنىيىتى بىلەن، كۈلتۈرى بىلەن، يەنى دۇنياغا تەسىر يەتكۈزۈش ئۆزىنىڭ كۈلتۈرى بىلەن. بۇنى تولىمۇ جاكارلايدۇ. يەنى شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭ ئويلىغان ئاشۇ مۇقىم ھالىغا ئەكەلمىگۈچە، ئەمدى شەرقىي تۈركىستاندا بۇ خىل سىياسەتنى، يەنى زۇلۇم سىياسەتنى داۋام قىلىدۇ بىر مەزگىل. ئەسلىدە بۇنى دەۋاتقان ۋاقتىدا ئېسىمگە كېلىپ قالدى. بىز 2004تە نيۇ يوركتا بىر يىغىن قىلغانتۇق. نۇرى ئەپەندىمۇ باردى. ئۇنىڭدىن كېيىن ئۆركەشمۇ باردى. ئۇ يەردە مەن ئۇيغۇرلار تېررورىستمۇ دەپ بىر دوكلات بەرگەنتىم. ئۇ يەردە ئاخىرقى بىر جۈملە، خىتاي ئەگەردە ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلالمىسا، خۇددى ناپولېئوننىڭكى ۋاتېرلو ئۇرۇشىغا ئوخشاش ئەڭ ئاخىرقى ئۇرۇشى بولىدۇ. يەنى ئۇيغۇر مەسىلىسى خىتاينى چۈشۈرىدۇ. يەنى چۈشۈرۈۋېتىدۇ. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى توغرا ھەل قىلالمىغان تەقدىردە بۇنىڭكى بىر بەدىلى بار. بۇنى ئۆتەيدۇ ئەمدى خىتاي، دەپ دېگەنتىم. ھازىرمۇ ئاشۇ چۈشەنچىدە مەن. يەنى بۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسىنى توغرا ھەل قىلالمىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئەبەي دېدۇق، نۇرى ئەپەندىمۇ دېدى، يەنى باشقا دۆلەتلەر خىتاينى بوش قويمايدۇ. يەنى بۇ بوش قويماسلىق بىر قانچە نۇقتىدىن چۈشۈش مۇمكىن. مىسالغا، شەرقىي تۈركىستان، خوڭكوڭ، تايۋان دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئەتراپىدا، بۇ مەسىلىنىڭ ئەتراپىدا، يەنى ژاپونىيە، ماۋۇ نېمە، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە دېگەندەك. يەنە بىر يەرنى تېخى دېمەيۋاتىمىز، ئۇ بولسا ئوتتۇرا ئاسىيا. يەنى مۇشۇ يەرلەر خىتاينىڭ ئاجىزلاشتۇرۇشى ۋە چۈشۈرۈۋېتىشىغا سەۋەب بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمما كۆپرەك مۇشۇ ئاجىزلاشتۇرۇشنىڭكى يولىغا كىرىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئاۋۇ دۇنيا نوپۇسىنىڭ بەشتە بىرى خىتايدا ئەمەسمۇ؟ ئەگەردە خىتاي چۈشۈرۈلۈپ كەتسە، بۇ نوپۇسلار ئەمدى تېشىپ كېتىدۇ، پۈتۈن دۇنياغا يېيىلىدۇ. ئىككىنچىسى، بازار يوقاپ كېتىدۇ. شۇنىڭغا بىر غەربنىڭكى قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلغان بىر خىتاي غەربلىكلەر ئۈچۈن مۇۋاپىق بىر تاللاش. بولماي قالسا ئاجىزلاشتۇرۇش، يەنە بولماي قالسا چۈشۈرۈۋېتىش. ئەسلىدە چۈشۈرۈۋېتىش دېگەن پىكىر كېيىنكى 20 يىللاردىن بېرى بار پىكىر، ئەمما ئاساس بىر پىكىر ئېقىمى ئەمەس ھازىر. شۇنىڭغا بۇ ئۇيغۇر مەسىلىسى خىتاينىڭ كەلگۈسىنى، خىتاينىڭكى تەقدىرىنى بەلگىلەيدىغان بىر مەسىلە. يەنى بىرسى ما يىپەك يولى بىلەن باغلاندى. ئەگەردە شەرقىي تۈركىستاندا تىنچلىقنى، مۇشۇ مۇقىملىقنى قوغدىيالمىسا، بۇ چۈشۈرۈلگەن گەپ. بۇزۇلىدىغان گەپ. ئىككىنچىسى، ماۋۇ غەربتىن يۈكسەلگەن خىتاينى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بىلەن تۈپەيلى خىتاينى تەنقىد قىلىش بىلەن بىرلىكتە بېسىم ئىشلىتىشكە باشلىدى. ئۇنىڭكى بىر بەدىلىنى ئۆتەش لازىم دەپ نۇرى ئەپەندىمۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن قوشنا دۆلەتلەرمۇ خىتاينىڭكى بۇ ھازىرقى قىلمىشلىقلاردىن بەك ئەنسىرەيدۇ. ئەمما خىتايغا قارشى قانداق قىلىمىز دەپ ئۇنى ئويلىشىۋاتىدۇ. كۈننىڭ بىرىندە بۇمۇ قانداق قىلىمىز دېگەن نەرسىنى تېپىپ ئالسا، خىتايغىمۇ يەنە بېسىم كېلەلەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئۆزىچە بىز ئۇيغۇرنى جىمىقتۇرۇۋەتسەك، يەنە مۇقىم ھالغا ئەكەلسەك، بۇ ئۇيغۇرلارنى ھەممىسىنى خىتايلاشتۇرۇۋەتسەك، بۇ ئىش ھەل بولىدۇ، چۈنكى تارىختا مۇشۇنداق قىلغانغۇ دەيدۇ. تارىخ تەكرارلىمايدۇ، زادى يالغۇزلا ئوخشايدۇ. تەكرارلىمايدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ھازىرقى سىياسىتى، ھەبەي نۇرى دېدى، مەن ھېچ چۈشىنەلمەيۋاتىمەن، بۇ خىتاي، ئەقىللىق خىتاي، تىرناق ئىچىدە دەۋاتىمەن، نېمىشقا مۇنداق ئەقىلسىز ئىش قىلىدۇ دەپ. بەلكى ئاشۇ ۋاقىت كېلىپ قالغان بولسا كېرەك، يەنە خىتاينىڭكى يىقىلىشى ۋە يا يوقاپ كېتىش ۋاقتى كەلگەن بولسا كېرەك. چۈنكى تارىختىمۇ نۇرغۇن مۇشۇ مۇستەبىت، مۇشۇ دىكتاتور دۆلەتلەر ئەڭ ئاخىرى كەلگەن يىقىلغان ۋاقتىدا ساپ ئاشۇ ئەقىلسىز ئىشلارنى قىلغاچقا ئاشۇنداق بولىدۇ-دە. شۇنىڭغا خىتاي ئەمدى بىر مەزگىل مۇشۇنداق ئۇيغۇرلارنى بوزەك قىلىپ، زۇلۇم قىلىپ قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ ئۇزۇن داۋام قىلالمايدۇ دەپمۇ ئويلايمەن. ئۇ نېمىنىڭكى، ناپولېئوننىڭ بىر سۆزى بارغۇ، سىلەر بىلىسىلەر. بۇ دۈشمىنىڭ خاتالىق ئۆتكۈزۈۋاتقان چاغدا ئۇنى توختىتىپ قويما دەيدىغان. ھازىر بۇ يەردىكى بۇ مەسىلە دۈشمەن، دوست دېگەن نەرسىدە ئۆتۈپ كەتتىچۇ، بۇ ئىنسانىيەتكە بىر جىنايەت ئەمدى. بۇ ھازىر مەسىلەن ئۇيغۇرلارغا ھازىر مۇشۇ يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنى خىتاي ھاكىمىيىتىنىڭ خېلى-خېلى ئوقۇمۇشلۇق ئادەملىرى، مۇشۇ ۋاشىنگتوندا ناھايىتى ئۆزلىرى ئەتىۋارلايدىغان بىر دىپلوماتى بار. سۈي تيەنكەي ئىسمى. 2018-يىلى ئېرەنمەستىن، ئىككىلەنمەستىن ئامېرىكىنىڭ مەتبۇئاتلىرىغا چىقىپ، ئۇيغۇر خەلقىنى نورمال ئىنسانغا ئايلاندۇرۇشقا ھەرىكەت قىلىۋاتىمىز دەۋاتىدۇ. قانداقسى گەپ بۇ؟ خىتاي ئاشۇ دەۋاتقان گېپىگە ئۆزى ئىشىنەمدىغاندىمۇ شۇ دېگەن سوئالمۇ كېلىدۇ-دە. ئۇ ساڭا كىمنى كىمنى نورماللاشتۇرۇش ھوقۇقىنى ساڭا كىم بەردى، مەسىلەن؟ سەن نەدىن ئالدىڭ ئۇ ئىمتىيازنى؟ بۇ دۇنيادا خىتاي تىلىنى سۆزلىگەن ئىنسان، خىتاي مەدەنىيىتىنى قوبۇل قىلغان ئىنسان نورمال ئىنسان، باشقىلار نورمالسىزمۇ دېگەن سۆز چىقىدۇ-دە. ھازىر دۇنيانىڭ ھەممە يېرىدە ئىرقچىلىقنىڭ قۇربانى بېرىۋاتقان بىر ئەھۋال بار. ئاباي ئەسكەرتىشنى ئۇنتۇپتىمەن. بۇ خىتاي سىياسىتىنىڭكى نېگىزى ئەسلىدە ئىرقچىلىق، رەيسىزم. بۇ رەيسىزم ھازىر دۇنياغا بىر تەھدىت، ئامېرىكىغىمۇ تەھدىت بولغاننى 1-ئاينىڭ 6-كۈنى كۆردۇق. ئۇ بۇندىن كېيىن دۇنيا سەھنىسىدە ئا قارىكەن، ما ئاقكەن، ئا سېرىقكەن دەپ ھېلىقى ئايرىمچىلىق قىلىدىغانغا يول قويۇلمايدىغان بىر دولقۇن بار ۋە شۇنداق ئاشتاق باش كۆتۈرۈۋاتقان ھەرىكەتمۇ بار. مەسىلەن، ھىندىستاندىمۇ بار، خىتايدىمۇ بار، پولشادىمۇ بار، ۋېنگرىيەدىمۇ بار، ئامېرىكىدا كۆردۇق مانا. شۇڭا بۇ، مۇشۇ رەيسىزم نۇقتىسى ئېيتىپ ئېيتقان چاغدىمۇ خىتاي ھاكىمىيىتى ئۆزىنىڭكى قانچىلىك بىر ھېلىقى يالىڭاچ بىر ئىرقچىلىق سىياسىتى يۈرگۈزۈۋاتقانلىقىنى ھېس قىلىش كېرەك. مەن بەزىدە مۇشۇ تەشۋىقات قىلىۋاتقان نەرسىلىرىگە ئاڭلاپ، مۇشۇلار مۇشۇ نېمە كىتاب ئوقۇغاندۇ، ئوقۇغان نەرسىلەر مۇشۇنىڭ پەرقى نېمىدۇ دەپ ئويلاپمۇ قالىمەن. شۇنداق چىرايلىق ئىنگلىزچە ئۆگەنگەن، شۇنداق ياخشى ياۋروپا تىلىنى ئۆگەنگەن دىپلوماتلىرىمۇ كۆزىنى ئېچىپ ئولتۇرۇپ، پارقىراپ تۇرۇپ يالغان گەپ قىلالايدۇ. ئەمدى مۇشۇ يەردىكى ئەمدى بۇ نەرسە ئەمدى ھېلىقى مەن ئاباي قايمۇقتۇم دېگىنىم ئەسلى كىنايە سۆز بۇ. بۇ ئىنساننىڭ قىياپىتىگە كىرىۋالغان، ئىنساننىڭ تېرىسىنى ئىشلىتىپ تۇرغانلا ئىنسان ئىنسان بولمايدۇ. ئىنسان دېگەندە بىر خاراكتېر، ئىنسان دېگەندە بىر ياراتقۇچىدىن قورقۇش، ئىنسان دېگەندە بىر ئاخىرەتنى ئويلاشلىق، ئىنسانىيەتتە بىر شەپقەت، مېھىر-مۇھەببەت دېگەن نەرسە بولىدۇ. بەزىدە ئويلاپ قالىمەن، بۇ خىتايلارنىڭ ئۇيغۇرلارغا بولغان بۇ نەپرەتلىكىنىڭ ئىنساننىڭ يەنە بىر ئىنسانغا بۇنچىلىك نەپرەتلىك بولۇشىدا نېمە باردۇ دەپ. يەنە يىغىپ كەلسەك، ھازىر مۇشۇ ئامېرىكىدىمۇ مۇشۇ سوئاللار ناھايىتى سۆزلىنىۋاتىدۇ. زادى نېمىشقا سىلەرنى مۇشۇنچىلىك ئۆچ كۆرىدۇ؟ ئۇنىڭدىكى يېرىم مىليون ئۇيغۇر پەرزەنتلىرىنىڭ ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىلگەنلىكىمۇ ھېلىقى shock the conscience دەيمىز، ئىنسانلارنىڭ غۇرۇرىغا تېگىدىغان بىر ئىش نېمىسىدە، سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەمدى شۇڭا ھېلىقى مەن بۇنى كۆپىنچىلىك ماۋۇ خىتايدا مۇشۇ پروگراممىلارنى كۆزىتىدىغان تەشۋىقاتچىلارغا قارىتىپ دەۋاتىمەن. ئىنسان ئۆزىنىڭ دەۋاتقان گېپىنى قۇلاققا ئاڭلاپ تۇرۇپ گەپ قىلغان ياخشى. بۇ ھاياتتا، بۇ دۇنيادىلا ئەمەس، بىر ھاياتنىڭكى ھەممە نېمىنىڭ بىر ئەھمىيىتى، قىممىتى ۋە ھېسابى بولىدۇ. بۇنى ئۇنتۇماسلىق كېرەك. ئەركىن مۇئەللىم، سىزنىڭ دەل مۇشۇ يەردە قوشۇپ قويىدىغان، چۈنكى خىتايلارنى بەك ياخشى تونۇيسىز. ئوقۇغىنى بولسۇن، ئوقۇمىغىنى بولسۇن، دۆلەت بولسۇن ياكى خەلق بولسۇن، نۇرى ئەپەندى دېگەندەك ھەقىقەتەن بىر قېلىن، داپچاق بىر ئەھۋالغا كىرىپ قالغان بىر ۋەزىيەت بار. سىز بىر خىتاينىڭكى مەدەنىيىتى بىلەن باغلاپ چۈشەندۈرۈپ بەرسىڭىز. ئۇنىڭدىن كېيىن پروگراممىنى ئاخىرلاشتۇرساق. خىتاي شۇ قېلىن بىلەن بىرلىكتە بۇلارنىڭكى مانا كىتابىمۇ يېزىلغانغۇ. يۈزى قېلىن بولۇش لازىم، يۈرەك قارا بولۇش لازىم دەپ. 厚黑学 دەيدىغان. بۇ 学 دېگىنىگە قارىغان چاغدا بۇ بىر ئىلىم يەنى. يەنى ھەم قېلىن، ھەم قاراملىق بىر نېمە، بىلىم. ئەبەي دېگەندەك يالغان گەپ قىلىشمۇ بۇلارنىڭكى بىر ئالاھىدىلىكى. شۇنىڭغا بۇ ئۆز ۋاقتىدا مۇشۇ لۇشۈن، ئۇلارنىڭكى بىر يازغۇچى بار، ئۇ ئاتاقلىق. لۇشۈنمۇ مۇشۇ خىتاينىڭكى تارىخلىرىنى ئىزدىنگەن ۋاقتىدا ھەيران قاپتىكەن. تارىخنىڭ پۈتۈن بېتىدە يالغانچىلىق، ئادەملەرنى ھېلىقى قانداق قىلىپ يوقىتىش، مەيلى سۇيىقەست بىلەن، مەيلى گەپ-سۆز بىلەن، مەيلى ئۇنى ھېلىقى قىيىن ھالىغا ئەكىپ تۇرۇپ، ئاشۇ كاللىسى ئاشۇنىلا ئويلاپ، ئۇنىڭكى تىلىدا ئەمدى ھەر بەتتە ئادەم يەيمەن دېگەن گەپلەر چىقىۋاتىدۇ دەيدۇ. يەنى بۇ خىتاينىڭكى تارىخى 5000 يىللىق ماندا ئاندا دېگەن بىلەن لۇشۈنغا كەلگەن چاغدا ئۇ 5000 يىللىق تارىخ ئادەم يېيىش تارىخى. يەنى بىزنىڭكى چۈشەنگەن ئادەم يېيىش ئەمەس، ئۇ يەردە ھېلىقى ئادەملەرنى يوقىتىش، ئادەملەرنى ھېلىقى پالەچ ھالىغا ئەكىپ قويۇش ۋە ئۇنى يوقىتىپ، ھېلىقى رەقىب ھالىدىكەن ئۇنى قانداق يوقىتىش، ساپ مۇشۇنداق سىياسىي ئويۇنلار دەيدۇ. ئەمما جان بىلەن ئۆتەيدۇ دەيدۇ. ئەمما خىتاي يەنە بىر جەھەتتىن كىم ئەسكىلىك قىلسا، ئۇنىڭكىمۇ بىر بەدىلى بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمما يەنە بىر جەھەتتە دەيدۇ، مەن ئاشۇ ئەسكىلىك قىلىپ ئۇتۇۋالساملا، مەن يېڭىۋالغان بولىمەن، مەن ياشىيالايمەن دەيدۇ. شۇنىڭغا بۇ غەرب تىلىنىڭكى مىسالىغا ئىنقىلاب دېگەن گەپنى تەرجىمە قىلغان چاغدا 革命 بىلەن تەرجىمە قىلىدۇ. 革 دېگەن كېسىش، 命 دېگەن جان. يەنى جاننى ئېلىش، يەنى بىر ئادەمنىڭ جېنىنى ئېلىش. ھۆكۈمەتنىڭ جېنىنى ئەمەس، ئادەمنىڭ جېنىنى ئېلىش، 革命 دېگەن. مىسالغا كۈرەش قىلىش دېگەننى 斗争 دەيدۇ. 斗争 نىڭ مەناسى 你死我活، يەنى سەن ئۆلمىسەڭ مەن قانداق ياشايمەن دەيدۇ. بەكلا ۋەھشىي ۋە دەھشەت ئىنسانلارنى قورقۇتىدىغان مۇشۇنداق پەلسەپىلىرى بار. بۇلارنىغۇ بۇنىڭدىن كېيىن دۇنيا ئاستا-ئاستا چۈشىنىشكە باشلايدۇ. بولۇپمۇ مىسالغا كۇڭزى، نەچچە پروگراممىدىن دېدۇق. كۇڭزىنىڭكى ئىدىيەسىنى ناھايىتى بىر ئەخلاقىي، بىر فىلوسوفنىڭكى ئىنسانلارغا ياخشىلىق قىل، ئىنسانلار بىر-بىرسىگە ياخشىلىق قىلسۇن دەپ دېگەن ئاشۇ سۆزلىرىنىلا دەپ چىقىدۇ. ئەسلىندە خەلقنى ئاشۇ جىمىقتۇرۇش، خەلقنى يېتىشتۈرۈش ئۈچۈن دېگەن گەپلەر ئۇ. ئەمما يەنە بىر تەرىپى بار ئۇنىڭ ئەڭ كۆپ سۆزلەنگەن، يەنى ھاكىمىيەتنى قانداق دىكتاتور شەكلىدە قۇرۇش ۋە ئۇنى قانداق قوغداش. كۇڭزىنىڭكى ئىدىيەسى ئەسلىندە بۇ. يەنى مۇشۇنداق نەرسىلەر ئاستا-ئاستا خەلقئارا تەرەپتىن بىلىنگەندىن كېيىن، خىتايغا قىلغان، بۇ خىتايغا قارىتىلغان ھۇجۇملار، تەنقىدلەر، بېسىملار بۇنىڭدىن كېيىنمۇ كۆپىيىدۇ دەپ ئويلايمەن. ئېكراندىكى قېرىنداشلار، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئىككى مېھمان، سىلەرگە كۆپ رەھمەت. سىزگىمۇ رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت.